سامهون سڄڻ هجي ۽ نظر ۾ نظر هجي، سامهون سڄڻ هجي ۽ نظر ۾ نظر هجي، ڪنهن جي خبر هجي نه ڪي. منهنجو ٿورو اهو آئون گنگنائيندو به اڄ پر ڏاڍو ڏکيو به آهي جو ماڻهو ڪٿان جا سر ڪٿي پيا وڃن ڪٿان جا ڪٿي ته ان ڪري منهنجو اڌ ۾ ئي بند ڪيوس. سو السلام عليڪم ڪهڙا حال آهن خوش آهيو چاڪ آهيو چڱا ڀلا I hope ته توهان بلڪل ٺيڪ ٺاڪ هوندو پنهنجن سڄڻن سان پنهنجي پيارن سان پنهنجي دل وارن سان پنهنجي اوڙي پاڙي وارن سان ۽ اسپيشلي پنهنجي گهر وارن سان سو جٿي هجو خوش هجو آباد هجو منهنجون دعائون منهنجو پيار منهنجي محبت هميشه اوهان سان گڏ گڏ هوندي آهي رات جا هي 2 ڪلاڪ ۽ ڪوشش هوندي آهي ته 2 ڪلاڪن ۾ پاڻ ڪجهه اهڙي محبت سميٽيون ڪجهه اهڙيون ڳالهيون سميٽيون جيڪي اسان جي زندگي ۾ اسان کي ڪم اچن. سو اڄ جون ڳالهيون اهي آهن ته جناب اوهان ڪٿي به پهچي وڃو، ڪنهن به پوزيشن تي پهچي وڃو، ڪنهن به جڳهه تي پهچي وڃو پر پنهنجا جيڪي محسن دوست هوندا آهن، پنهنجا جيڪي محسن اسان جي زندگيء ۾ اسان جي ڪاميابيء ۾ جيڪو جن جو اسپيشلي هٿ هوندو آهي اڳتي وڌائڻ ۾ انهن کي ڪڏهن نه وساريندا ڪيو. ڪوشش ڪندا ڪيو انهن کي ميسيج ڪندا ڪيو، ڪال ڪندا ڪيو، حال احوال وٺندا ڪيو ڇو ته هيء دنيا بلڪل اسان ڏٺي آهي ۽ دنيا وارا به ڏٺا آهن. ڪافي ماڻهو مطلب پرست توهان کي زندگي ۾ ملندا پر ڪافي اهڙا ماڻهو هوندا جن جو توهان ۾ ڪو به مطلب نه هوندو ۽ چونداسين ته ڪو به اوهان جي زندگي سان هو ڪجهه ڪونه هوندو پر توهان جي لاء هو فائديمند هوندا آهن سو انهن کي ڪڏهن به نه اسان کي وسارڻ کپي. سو welcome ٿا ڪيون توهان سڀني کي دل جي گهراين سان ڀليڪار ٿا ڪيون ۽ خوش هجو آباد هجو سدا سلامت هجو رات جو هي خوبصورت پهر آهي هن پهر ۾ ڪوشش آهي ته محبتون ورهايون پيار ورهايون ۽ خوشيون ورهايون سو پروگرام جو آغاز ٿي چڪو آهي اوهان لائيو ڪال ڪري سگهو ٿا 02135122964 تي ميسيج اوهان ڪري سگهو ٿا راجا ميمن جو پيج آهي فيس بڪ تي توهان ان کي جوائن ڪري ان تي ميسيج به ڪري سگهو ٿا ڪامران مون سان گڏ آهي ڪيمرا تي عرفان مون سان گڏ آهي ڪيمرا تي خالد شاهه صاحب آهي ڊائريڪشن تي اينڊ نعيم رند صاحب آهي آن لائن براڊ ڪاسٽر عارف ڀائي آهي ايم سي آر ۾ اڄ منهنجو دوست انور به آيو آهي انور توکي بخار ٿي ويو ڏاڍو آهي نه گوري ٻوريون کارايان توکي پي دوا کارائيندا ڪيو دوستن کي مان چوندو آهيان دوا ٽائيم تي کارايو سڀ سيٽ ٿي ويندو هي دوا ٽائيم تي کائن ڪون پوء بيمار ٿيو پون خالد شاهه به ڪڏهن ڪڏهن دوا کائي ئي ڪون ٿو ها يار اڄ آئون به ڪون کاڌي آهي دوا سو پاڻ پروگرام جو آغاز ٿا ڪيون خوبصورت صوفي ڪلام سان اڄ شاهه صاحب اڄ مون سان گڏ هلندو خالد شاهه ڪلهه چيو ته آئون سڀاڻي راجا ڀائي توسان گڏ واعدو آهي هلندس اڄ مون سان گڏ هلندو رات جي اڄ ڪچهري گڏ ڪنداسين ماني به گڏ کائينداسين دوا به گڏ کائينداسين ۽ ڪچهري به کوڙ ساري ڪنداسين سو پاڻ هلون ٿا هڪڙي خوبصورت ڪلام جي طرف پيارو آواز پيارو انداز ان خوبصورت ڪلام کان پوء راجا ميمڻ توهان سان گڏ گڏ هوندو لائيو ڪال ڪجو ڪچهري ڪجو صوفو وري ننڍو ٿي ويو آهي ڪلهه وڏو هيو اڄ ننڍو ٿي ويو آهي ڪا ڳالهه ڪانهي ڪا ننڍ ننڍو وڏو ٿيندو رهندو آهي زندگي ۾ پر جيڪو آهي سو پاڻ کي اڳيان هلڻ گهرجي سو پاڻ هلون ٿا صوفي ڪلام جي طرف انجواء. علي علي بولي علي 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 بولي علي علي. بولي دل the تار علي. علي علي بولي علي علي. بولي دل the تار بولي دل the تار تے بولي مولا علي مولا علي مولا علي علي پل وچ لک لک وار حق. علي علي بولي علي علي. پل وچ لک لک وار ہائے پل وچ لکھ لکھ وار تے بولے مولا علی مولا علی مولا علی علی بولے دل دی تار بولے دل دی تار۔ میں جدوں پوڑیاں وٹدی پنج تن نو سامنے رکھدی۔ علی علی بولے علی علی۔ میں جدوں پوڑیاں وٹدی پنج تن نو سامنے رکھدی۔ میں لے کے نا مولا دا اللہ دا چرخڑا کتدی اللہ دا چرخڑا کتدی۔ چرخي the چڻڪار علي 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 بولي علي علي۔ چرخي the چڻڪار هي چرخي the چڻڪار تي بولي مولا علي مولا علي مولا علي علي بولي دل the تار بولي دل the تار۔ علي علي بولي علي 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 بولي علي علي۔ اي سڀ گلزار ويراني شمع پنڇي پرواني۔ علي علي بولي علي علي۔ اي سڀ گلزار ويراني شمع پنڇي پرواني طوفان دريا تے سمندر سڀ علي دي مست ديواني سڀ علي دي مست ديواني هر شيء the گفتار علي علي بولي علي علي۔ هر شيء the گفتار هي هر شيء the گفتار تي بولي مولا علي مولا علي مولا علي علي بولي دل the تار بولي دل the تار۔ मेरा मान तरान अलिए हक दी पहचान अलिए अली علي علي بولي علي علي۔ मेरा मान तरान अलिए हक दी पहचान अलिए मेरी जिंदगी मेरी बंदगी मेरा दीन ईमान अलिए मेरा दीन ईमान अलिए सावां दी रफ्तार علي علي بولي علي علي۔ सावां दी रफ्तार हाय सावां दी रफ्तार ते बोले मौला अली मौला अली मौला अली अली बोले दिल दी तार हाय बोले दिल दी तार ते बोले मौला अली मौला अली मौला अली अली बोले दिल दी तार हाय बोले दिल दी तार हाय बोले दिल दी तार हाय बोले दिल दी तार। Welcome जी खुश आमदीद भलीकार अवां सभिनी सॼणनि खे दिलि जी गहरायुनि सां प्रोग्राम लाइव विथ राजा में हिकिड़ो गीत आहे जेको अॼु मूं क्यू शीट में ज़रूरु लॻारायो आहे। ॾाढो सुठो गीत आहे, मूंखे ॾाढो पसंदि आहे ऐं उनजा जेके ॿोल आहिनि उहे कमाल जा आहिनि। आए हाय ज़िंदगी बिन तुंहिंजे सनम सारी गम जो सहरा ऐं रुगो वारी। आए हाय जॾहिं तव्हांखे कंहिंजी आदत थियो वञे, जॾहिं कंहिंसां तव्हांखे मोहबत थियो वञे, जॾहिं तव्हांखे कंहिंसां प्यार थियो वञे त हक़ीक़त आहे त ज़िंदगी सॼी बयाबान लॻंदी आहे, वारीअ वांगुरु लॻंदी आहे। जॾहिं तव्हांजो को साथी, तव्हांजो को प्यारो दिलि वारो तव्हां सां गॾु न हूंदो आहे। सो कोशिशि कंदा कयो मोहबतूं जिथे जिथे हुजनि उन्हनि खे स्पेस न ॾींदा कयो, उन्हनि खे पाण सां गॾु रखंदा कयो ऐं ऐं चवंदा आहिनि न थोरी कसर बि खाईंदा कयो। हरू भरू जेको आहे न पंहिंजो पाण खे माण्हू टार्ज़न बि न सम्झे, त पंहिंजो पाण खे कंटिन्यू जेकॾहिं हलाइणो आहे त सुठे दोस्तनि सां, सुठनि माण्हुनि सां जिन सां तव्हांजी दिलि आहे, प्यार आहे, उन्हनि खे गॾु खणी हलंदा कयो पाण सां। सो 02135122964 एज़ यूजुअल अॼु बि अरीबा असां सां गॾु आहे। अरीबा अस्सलाम वालेकुम। अरीबा जी कहिड़ा हाल अथई? ख़ुशि आहीं? चाक चङी भली? हाँ चाक चङी भली आहियां, तूं चाक चङो भलो आहीं? आउं चाक चङो भलो आहियां। कीअं पियो लॻा मां? अॼु इलाही सुठो पियो लॻी, ब्लैक शलवार कमीज़ विझी आई आहीं। बसि कॾहिं कॾहिं चवंदा आहिनि न शलवार कमीज़ बि माण्हू पाए ऐं शलवार कमीज़ सां इहो थींदो आहे जो माण्हू थोरो चेंज थी वेंदो आहे। हा हा اڄ جيڪي به ڪال ڪندا آهن اهي شلوار قميص ۾ جيڪي پسند ڪندا آهن نه اهي ڪال ڪندا مون کي. خالي اهي ڪندا پوء مون کي چيو تون پينٽ شرٽ ۾ سٺو لڳندو هئين تڏهن به مون کي. تون ته اسان جي هو آ نه ايمبيسيڊر آ هن جي لائيو وٿ راجا جي. ها. ها ٻيو ٻڌاء ڇا حال احوال آ سڄو ڏينهن ڇا ڇا ڪيئي ڪيئن زندگي گذري. ها هل صحيح لڳا پيا آهن. سڄو ڏينهن سٺو گذريو. ڪيترو سٺو گذريو. الائي V I P A one first class گذريو. ها ڇا ڇا ڪيئي اڄ سڄو ڏينهن ماني ۾ ڇا کاڌئي منجهند. ماني ۾ اوجري کاڌي سي. اوجري کاڌئي. ها. ها مان به ڏاڍو بچپن ۾ اوجري کائيندو هوس. ها اڄ به مون هينئر به کاڌي رات جي ناشتي ۾. چلو چلو گڊ گڊ ڪجهه ٻڌاء ڪو گانو شانو ٻڌاء ڀلا. آئون هڪڙو گانو ٻڌايان ٿي مون کي ننڊو اچي ٿو ٿورو. ڇا اچي ٿو؟ ٿورو ۽ ننڍو آهي. ٿورو ۽ ننڍو آهي ٻڌاء ٿورو ننڍو. هو ڪرم خدايا هي تجهي مجھ سي ملايا هي تجھ پي مر ڪي هي تو مجهي جينا آيا هي. هو تيري سنگ يارا خوش رنگ بهارا ائين ئي آهي نه. ها ائين ئي آهي. چل گڊ گڊ thank you وري ڀاء ٻيو ڇا حال احوال آ ٻيو خير آ سي اڄ ٿورو سي ٿيو آهي اڄ هوا تيز لڳي پئي ٿڌ آهي ٻاهر. ها الائي الائي ٿڌ اڄ سي به جام آهي مونکي گانو ٻڌاء تون. مان به اڄ ٻاهر مٿي ويٺو هوس سن ٽي وي جي ڇت تي ويٺا هئاسين اسان دوستن ۾ پاڻ ۾ چاٽ واٽ گهرايوسين اهو کاڌوسين چانهه وانهه پيتي مونکي سي پيو لڳو مطلب مون چيو الائي مونکي بخار ٿي ويو آهي الائي ڇا ٿي ويو آهي پر پوء ٻيو به هڪڙو آيو يار ڏاڍو اڄ سي آهي پوء مون چيو ها پوء هاڻ مان ٺيڪ آهيان واقعي سي آهي. ها اڄ سي سچي ۾ آهي اڄ مون به سوئٽر وجهيو هو هونء ڪونه وجهندي آهيان. چلو گڊ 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 ٺيڪ آ ڀلا ٺيڪ آ thank you very much. گانو ٻڌاء ٻيو منهنجي ڀيڻ سان ڳالهاء. گانو ڪهڙو اڄ گاني جا موڊ ڪونه پيو ٺهي گاني جو. پوء منهنجي ڀيڻ سان ڳالهاء. ها تون پنهنجي ڀيڻ سان ڳالهراء ڀلي. هيلو. هيلو السلام عليڪم هبه. وعليڪم السلام. ڪهڙا حال اٿئي خوش آهين چاڪ چڱي ڀلي. خوش چاڪ چڱي ڀلي توهان کي اسان جي ياد اچي ٿي يا نه؟ اسان کي توهان جي ياد صفا ڪونه ٿي اچي. ڇو ڪونه ٿي اچي؟ بس اسان کي توهان جي ياد اچي ئي ڪونه. صحيح اسين ته ياد ڪندا اسان سان توهان روز ڳالهايو ٿا اسان کي ڇو ياد اچي؟ مڙئي. مڙئي ياد اچي هلو مڙئي آئون ياد ڪندو آهيان. اڪيلو شو پيو لڳي نه اڄ تنهنجو. ها؟ اڪيلو اڪيلو شو پيو لڳي. اڪيلو اڪيلو شو پيو لڳي. ها اسين ڪونه آهيون نه. ها تون اڇا هن مهل تائين تون گڏ هئين مون سان. ڪل ڪل ڀلجي وئي هيس. ها. بس آئون توهان کي هڪڙو گانو ٻڌايان. ٻڌاء ٻڌاء ٻڌاء. بابو بابو زميندار آ ڀائو صوبيدار آ چاچو ٺيڪيدار آ. ڇا کپي. ڇا ٿو چئين. ڇڏ قانون قاعدو، مون سان ڪر تون واعدو، ياري رک نڀائيندو، ڇا ٿو چئين، ڇا ٿو چئين، گاڏي مون تي پراڊو آ، موبائل مون تي ويوو آ، ڇا ٿو چئين، ڇا ٿو چئين. ڇا کپي، ها ٺيڪ آ، مان چوندم ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. خوشيون ورهائجن، پيار ورهائجن، محبتون خوشيون ورهائجن، پيار ورهائجي، محبتون ورهائجن، ٺيڪ آ، thank you very much, tata bye bye. Areeba and Hiba مون سان گڏ گڏ پروگرام لائيو وٿ راجا ۾ ۽ هميشه ڏاڍو پيارو ڳالهائينديون آهن پيارو سٺو سٺو سٺيون سٺيون ڪچهريون ڪنديون آهن ڏاڍو سٺو لڳندو آهي مون کي سو ضرور توهان محبتون ورهائيندا ڪيو پيار ورهائيندا ڪيو ۽ اسپيشلي مان انهن ماڻهن کي ضرور چوندو آهيان جيڪي نيا نيا دوست مون کي جوائن ڪندا آهن پروگرام کي پسند ڪندا آهن ته جيڪو آهي سو اهي به مون کي ضرور ڪال ڪن سو السلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي؟ مان پئي ڳالهايان. مان پئي ڳالهايان. جي مهڪ ڪهڙا حال آهن خوش آن چاڪ چڱي ڀلي. الحمدلله مان خوش چاڪ چڱي ڀلي توهان چاڪ چڱا ڀلا آهيو ٺيڪ آهيو. آئون چاڪ چڱو ڀلو ۽ توهان سان گڏ گڏ. اڇا اڄ ڪارا بليڪ ڊريس پائي آيا هو. نيرا پيلا ساوا ڳاڙها ڦڪا ها ڇا ٿي اڄ چوين. ڪارا ڪارا ڪپڙا پائي آيا هو. پوء نه پايان. نه نه سٺا ٿا لڳو ماشاء الله اهو ئي ٻڌايان ٿي توهان کي ياد ٿي ڏياريان. اڇا ته ته معنيٰ مون کي ياد نه هيا اڄ آئون ڇا پايو آهيان. ها تون پئي ياد ڏيارين مون کي ته آئون ڪارو وڳو پايو آهيان. ها توهان کي ٽينشن گهڻا هوندا نه ان ڪري. ماڻهو چوندا آهن شادي کان پوء ماڻهو ٿورو سياڻو ٿيندو آهي پر تون ته معنيٰ اڳ ۾ کان به وئي آهين. ها ان نور کان به هلي وئي آهين. ان نور کان به هلي وئي آهين. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي. ڇا ڪجي. خير ڀليڪار توهان کي خوش هجو آباد هجو ڇا ڪيو سڄو ڏينهن ڪيئن زندگي گذري ڪيئن وقت گذريو. ڇا ڪيو اڄ سڄو ڏينهن؟ اڄ ريسٽ ڪيو، اڄ ڪو ڪم ڪار به ڪونه ڪيو، اڄ آرام ڪيو، طبيعت مزي جي ڪونه هئي ته پوء بس اڄ آرام ڪيو. ڪڏهن ڪڏهن تون ايڏو ڪيمرا کي نه لوڏ عرفان. ها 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 چلو هاڻي طبيعت ڪيئن آهي توهان جي؟ ٺيڪ آهيو؟ دوا کاڌي آهي؟ الحمدلله هاڻي ٺيڪ آهيان. ها ها. ٽائيم تي کائيندا ڪيو دوا نه ته ماڻهو بيمار ٿي پوندو آهي. ها مهرباني ياد ڏيارڻ لاء. ها دوا ضرور. توهان ياد ڏياريو نه اسان کي دوا کائڻ گهرجي. دوا ٽائيم تي کائيندا ڪيو بابا. هل ٻيو ٻڌائي ڇا ٿي ٻڌائين اڄ؟ اڄ مان توهان کي پراڻو سانگ ٿي ٻڌايان. هونء وري ڪهڙا نوان ٻڌائيندي آهين ٻڌاء. اڇا ته توهان مون کي ٽوڪيو ٿا نه؟ نه مان ڇو ٽوڪيندم منهنجي مجال. ها. آئون ڪو مني هائيسٽ واري ٽوڪيو ڏٺي آهي. ها. ها ٻڌاء. ٻڌو آ ويس ڪارو ڪيون دلبر وتي ٿو مون کان پو منهنجو پيارو. رڳو روئندو وتي ٿو ٻڌو آ ويس ڪارو. واھ. گم ٿيو اڄ شهر خالي ڪري وڃ. اچين واپس نه ايڏو تون پري وڃ. واھ. چيم حاضر او سائين ڏکيو ٿيندي پو سائين ٻڌو آ ويس ڪارو. ڪيون دلبر وتي ٿو مون کان پو منهنجو پيارو. واھ واھ اهو آئون پاڻ تي پيو سوچيان گانو اهو. ها تڏهن مون توهان کي ٻڌايو. Thank you very much ٻيو ٻڌايو امي ٺيڪ آهي مهڪ سڀ خير گهر ۾ ٻار ٻچا سڀ خوش ويٺا آهن. سڀ سڀ ٺيڪ آهن امي به ٺيڪ آهي امي توهان جو شو ڏسي رهي آهي ان کي هاء ڪيو. امي کي هاء به چونداسين ۽ توهان کي باء به چونداسين. نه مون کي باء نه چئجو. توهان کي باء نه چوان توهان کي به هاء چوان هاء مهڪ. ها هاء چئو ڇو جو امي چيو ته صنم ماروي جي هڪڙي لائين منهنجي لاء چئجين ته پوء مان چوان. ٻڌاء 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 ٻڌاء. منهنجو فن تڙپي. فن تڙپي ٿو اصلي فن جيڪو هاڻي هاڻي تڙپندو جي ٻڌاء. ها. ۽ مون کي ڪهڙي خبر ائين ٿيندو آ. سڄو ساهو سڄڻ ۾ هوندو آ. غم ايندو آ لهي ويندو آ. پر هتي ته رڳو ٿي باهه ٻري هو منهنجا يار مٺا. جي. مون کان ٿي نه پري. منهنجا يار مٺا مون کان ٿي نه پري. واه واه. ٿي نه پري. Thank you Mehak thank you very much. Thank you bye bye. Bye bye Mehak مون سان گڏ گڏي وئي from Karachi thank you very much Mehak ڏاڍو سٺو آواز آ توهان جو ڏاڍو سر ۾ ڳائيندا آهيو ۽ توهان جي امي وري توهان کي فرمائش ڪندي آهي اهو الڳ ٻڌائيندا آهيو توهان پنهنجي فرمائش تي وري الڳ گانو ٻڌائيندا آهيو مون کي ڏاڍي خوشي ٿيندي آهي ۽ سٺو لڳندو آهي اهو پنهنجو پن آهي ڇا آهي ڪال آهي اسلام عليڪم. هلو. سائين اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ سائين. احمد گشڪوري. ها احمد ڇا حال آ خوش آن چاڪ آن چڱو آن ڀلو آن. مان چڱو مان خوش آن چاڪ آن چڱو ڀلو تون خوش آن چاڪ آن چڱو ڀلو. آئون خوش آن چاڪ آن تون اڄ هوا لڪڙ جا رحمان وانگر ته ٻه ڇڪا هنيم بال گم ٿي ويو. جي. جي ٻوڙو به آهين احمد تون. نه نه ٻوڙو نه آهيان سر ٻوڙو نه آهيان. آئون جڏهن به ڳالهائيندو آهيان چوندو آهيان اڳيان جي جي. نه نه ٻوڙو نه آهيان. ٻوڙو نه آهين پوڙهو آهين. نه نه. پوڙهو به نه آهين ٻوڙو به نه آهين. جي نه الله پناهه ڏي. ته پوء ٺوڙهو به آهين. نه نه ٺوڙهو به ڪونه ٺوڙهو به نه آهين. ته پوء ڇا آهين تون جانو؟ جي. وري جي. توهان جو آواز ٿورو ڪٽجي پيو. ڪٿان پيو ڪٽجي؟ ڇو پيو ڪٽجي؟ هاڻ صحيح پيو اچي فرسٽ ڪلاس ويون پيو اچي توهان جو آواز هاڻ صحيح پيو اچي. چل صحيح آ گانو شاعري ٻڌاء اڇا. لائٽ ڪونه ان جي ڪري سروس گهٽ هجي ٿي. سروس گهٽ آ سروس ها سروس خراب آ يا فون جي چلو گانو وانو ٻڌاء. گانو ڪونه شعر ئي ياد آهي. ٻڌائي ادا شاعري ٻڌائي. ها. وٺون آ واٽ وحدت جي، هجون آ اڄ ولي، مجازي عشق ۾ پئي حقيقي کي وڃايوسين. واه واه. هلو. هلو. ها ٻڌئي سر. ها ٻڌم ٻڌم سمجهه ۾ نه آئي پر ٻڌم ضرور. وٺون آ واٽ وحدت جي، هجون آ اڄ ولي. ها. مجازي عشق ۾ پئي حقيقي کي وڃايوسين. ڪيئن معنيٰ؟ هلو احمد گشڪوري ويو تون اوٻاسيون ڏي اڃا اسان کي اڳي ئي سستي ۽ ڪامران اڳيان هلو گاني تي وڃو ڀئي خوبصورت گيت پيارو آواز پيارو انداز ٽريڪ کي انجواء ڪجو ۽ ان ٽريڪ کان پوء راجا ميمڻ توهان سان گڏ گڏ هوندو 02135122964 تي ميسيج اوهان جو هوندو راجا ميمڻ جي پيج تي سو في الحال هلون ٿا هڪڙي خوبصورت گيت جي طرف جيڪو آهي ماسٽر ولي جي آواز ۾ ۽ ڳالهه آهي بي رخي جي سو انجواء this track. درد ڪئين دل کي ملي ويا اڄ خوشيء جي روپ ۾. درد ڪئين دل کي ملي ويا اڄ خوشيء جي روپ ۾. بي رخيء جي روپ ۾. بي رخيء جي روپ ۾. دل لڳيء جي روپ ۾. درد ڪئين دل کي ملي ويا اڄ خوشيء جي روپ ۾. سڀ ستم سر تي سٺاسين صبر سان ۽ شڪر سان پوء به زنده ٿا رهون پوء به زنده ٿا رهون اڄ زندگيء جي روپ ۾. درد ڪئين دل کي ملي ويا اڄ خوشيء جي روپ ۾. درد ڪئين دل کي ملي ويا اڄ خوشيء جي روپ ۾. اڄ ويو مٽجي سڄو عاشق زماني جو مزاج. دشمنيء کي به ڏٺوسين، دشمنيء کي به ڏٺوسين دوستيء جي روپ ۾. درد ڪئين دل کي ملي ويا اڄ خوشيء جي روپ ۾. درد ڪئين دل کي ملي ويا اڄ خوشيء جي روپ ۾. توکان ٿيندي ڌار، کلندي کلندي يار، لڙڪ وهي پيا لار ڪري، هو لڙڪ وهي پيا لار ڪري. هاڻي لڙڪ لڙڪ لري پيا يا وري پيا اهو اهو مون کي نٿو اچي، جيڪو آهي اهو ائين ئي آهي. لڙي پيا لار ڪري. سو ڏاڍو خوبصورت گيت آهي مون کي ڏاڍو پسند ايندو آهي ۽ آئون جڏهن جڏهن ان کي جهونگاريندو آهيان ته مون کي ڪنهن الڳ ئي دنيا ۾ اهو گيت وٺي ويندو آهي ۽ ان گيت ۾ هو مصرعو به آهي نه. توکان پوء ڪير اسان جي، هو توکان پوء ڪير اسان جي، سپرين لهندو سار، لڙڪ لري پيا لار ڪري، هو لڙڪ لري پيا لار ڪري، توکان ٿيندي ڌار. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. ڪڏهن ڪڏهن زندگيء ۾ ڪجهه اهڙا لمحات اچي ويندا آهن جو زندگي واقعي ئي پڇندي آهي، هر بار پڇندي آهي ته ڇا ڪجي، ڇا ڪجي. ڪال وٺجي. السلام عليڪم. وعليڪم السلام. مختيار رستماڻي. جي محبوب سائين. ڪاٿي گم ٿي ويو آن؟ محبوب سائين جي بادشاهي جو خير هجي سائين بلڪل توهان جي لاء تڙپون پيا ائين جيئن مڇي پاڻي بنا. هائي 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 ايسا ڪروگي تو ڪون آئي گا. گذريل رات به توهان اسٽور سويري بند ڪري ويا هيا دوا ڪانه ملي. هائي دوا جو اسٽور بابا کليو پيو هوندو آهي پر ڇا ڪيون. نه سائين دوا سويري ڪلهه اسٽور بند ڪري ويو اسان تڙپون پيا دوا جي لاء سڄي رات آرام سڪون نه هيو. هائي هائي ڇا ڪجي ڇا ڪجي ڪيا ڪي پوء سويل اچي ويندو ڪر نه شروع ۾ آخر ۾ ڪجهه به ٿي سگهي ٿو. ڇا ڪيون سائين سائين ڇا ڪيون ڪٿي ٿو ملي ڪال لڳي شروع کان ئي شروع آهيون. چلو سٺو آ سٺو آ اڄ موسم ڪيئن آهي ڏاڍو اڄ ٿڌ ٿڌي ٿڌي هوا شروع ٿي وئي آهي اڄ وري. ها سائين هاڻي بهار جي آمد آهي هاڻي ٿڌيون هوائون ته هلنديون نه. ڪلائميٽ چينج ٿي ويو آهي ۽ توهان ڏسو پيا هن وقت دبئي ۾ به برف باري، سنو فال، ۽ هينئر معنيٰ فيبروري جو اينڊ پيو هلي مطلب ان ۾ مري ۾ برف باري ته مطلب ڪلائميٽ چينج ٿي ويو آهي. ها بلڪل بلڪل ڪلائميٽ چينج ٿي ويو آهي هاڻي موسمن جي خبر ڪانه ٿي پوي ته هاڻي بهار آهي لڳي ٿو خبر ئي ناهي ڇا ڪهڙي قسم جو موسم آهي. هم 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 چلو چلو گڊ آهي گڊ آهي ڀليڪار ٿا ڪيون توهان کي ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. بلڪل بلڪل پنهنجي آواز ۾ پنهنجي انداز ۾ پنهنجي شاعري ٻڌايون ٿا توهان کي. ٻڌايو. ڳالهايون پيا اوهان سان ڳالهائڻ ۾ مزو آهي. واه. ڳالهايون پيا اوهان سان ڳالهائڻ ۾ مزو آهي. ها. روئي پاڻ ٻن کي کلايون پيا کلائڻ ۾ مزو آهي. واه واه. اکيون اسڪرين ٽي وي تي لڳي ٿو ڄڻ ملايون اکيون تنهنجي اکين سان ملائڻ ۾ مزو آهي. واه. اکيون اسڪرين ٽي وي تي لڳي ٿو ڄڻ ملايون مون اکيون تنهنجي اکين سان ملائڻ ۾ مزو آهي. واه. عجب عجب آ عشق اوهان جو او سائين عجب آ عشق اوهان جو او سائين ملڻ جون حسرتون من ۾ سجائڻ ۾ مزو آهي. واه. مڃيو آ مختيار مون محبوب توکي. واه. مڃيو آ مختيار مون محبوب توکي، تنهنجي چاهه ۾ چريو چوائڻ ۾ مزو آهي. اي گل وڌ گئي هي مختيارا. Thank you. هو چوندا آهن گل وڌ گئي هي مختيارا. Mukhtiar Rustamani from Wahi Pandhi thank you very much ۽ Mukhtiar Rustamani پهرين ئي تون ڪال ڪٽي ويندو آهين توکي شاهه صاحب هزار دفعا چوندو پهرين ئي تون ڪٽي ويندو مون کي جيڪو فون ائين ڪٽي ويندو آهي مون کي ڏاڍو غصو ايندو آهي. مون سان مان ڪنٽينيو ڳالهايان پيو ڪچهري ڪيان پيو ۽ فون ٽيون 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 يا بيلنس بچائڻ جو ڪوئي اهو ڏاڍو سٺو طريقو آهي جو ماڻهو اڳيون ويچارو ڳالهائي پيو اهو ٽيون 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 سو خير ڪا ڳالهه ڪانهي ڪا مختيار اسان سان گڏ گڏ from Wahi Pandhi thank you very much Mukhtiar Rustamani اوهان شو ۾ شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي اوهان جو اچڻ ڪلهه واقعي ڪونه آيا پر مون کي به ڏاڍو هو رهيو ته يار ڪاٿي رهجي ويو اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير آ؟ ظريف. ها؟ غريب بجير اسلام ڪوٽ مان ٿرپارڪر. ها؟ غريب بجير. غريب. غريب غريب Z A R double E F جي ها. اهو ظريف مان ننڍي هوندي پڙهيو هو ڪنهن ڪلاس ۾ ظريف. هي آئون هينئر پڙهان ٿو ميٽرڪ ۾. ميٽرڪ ۾ پڙهين ٿو ظريف ڇا ڪندو آن؟ آئون پڙهان ٿو ميٽرڪ ۾. تون پڙهين پيو ميٽرڪ ۾؟ پڙهان پيو. پڙهين پيو. جي ها. چلو گڊ آهي ڇا ٻيو ڇا حال آهي پهريون دفعو آيو آهان شو ۾؟ اسان منهنجي ڀاء ڪلهه ڳالهايو نظام مون ڪال لڳائي هئي پوء منهنجو ڀاء اڄ ويو حيدرآباد ٽيسٽ ڏيڻ. تنهنجو ڪهڙو ڀاء آهي؟ نظام. نظام نظام هتي هتي درهم برهم آهي وري ظريف اچي ويو آهي ته معنيٰ ڪيئن ڪم هلندو؟ سٺو پيو هلي. نالا ڏاڍا سٺا اٿو هڪڙي جو نظام ٻئي جو ظريف. اسان سڀ ڀاء آهيون. ها بابا ڇا سائنسدان هو يا توهان جو؟ جي. بابا ڇا ڪندو هو توهان جو؟ اسان جو بابا پوسٽ آفيسر هو هينئر رٽائر ٿي ويو. پوسٽ آفيسر هو رٽائر ٿي ويو الائي مونکي لڳو سائنسدان هو ظريف سائين وري ٻيو نالو ڇا نظام ان طريقي جا نالا شمسي هوندو شمس آهي توهان جي گهر ۾ ڪو شمسي؟ نه سائين. چلو ڀلي ڪار ڪو گانو وانو ٻڌائي ڀلا نظام جا ڀاء. گانو ٻه لائنون اچن توهان جو ٻڌائيندس. ٻڌائي ٻڌائي. ڪارو وڳو جانيء تي ٺهي ٿو، جاني منهنجو واهه جو لڳي ٿو، جاني توکي نظر نه لڳي، دنيا ڀلين پئي ڪري. واهه سائين واهه واڙي واهه ظريف واڙي واهه ظريف. چلو مهرباني مهرباني قرب ظريف مون سان گڏ گڏ ڀئي ظريف فرام عمرڪوٽ کان هو نه جي ظريف اسان سان گڏ گڏ هو thank you very much Zarif اوهان شو ۾ شامل ٿيندا آهيو ۽ عمرڪوٽ وارا دوست جيڪي جيڪي ڏسن پيا اسپيشلي ٽالهي وارا احمد گشڪوري وارا ۽ ڪامران گشڪوري به هي نه ادھر هڪ اس ڪو وہ به هي ۽ خالد گشڪوري عرفان گشڪوري اهي سڀ جيڪي ڏسن پيا انهن سڀني کي سلام ۽ نعيم گشڪوري اهي اهي ته منهنجي ٽيم جا ميمبر آهن سڀ اهي ڏي ڪيڏي ڪيئن هليا ويا ويل جي ڀلي ڪار ٿا چئون توهان سڀني کي اگين ۽ رات جو خوبصورت پهر آهي ٿڌڙو پهر آهي ٿڌڙي ٿڌڙي پهر ۾ جيڪي به ننڍڙا ٻار ڏسن پيا هن وقت مون کي ان ننڍڙن ٻارن کي مان ضرور اهو چوندم ته ڀئي پئسو لڌم پٽ تان پئسو ورتم گاهه گاهه ڏنم مينهن کي مينهن ڏنو کير اهو توهان بچپن ۾ اسان جيڪي اسان جيڪي پڙهياسين اهي توهان هن وقت توهان ڪونه ٿا پڙهو پيا سو ان طريقي جا به ڏاڍا زبردست هوندا هئا. ٻيو ڪهڙو هوندو هيو؟ جو ٿو ٿڌڙا مينهن وسائي، باغن ۾ ٿو انب پچائي. ها ان ان طريقي جو به هوندو هو. ٻيو به هڪڙو هوندو هو، تون حبيب تون طبيب. ان طريقي جا جيڪي بيت هوندا اهي توهان کي هينئر اچن ئي ڪونه ٿا. اهي پڙهندا ڪيو. وٺون ٿا هڪڙي ڪال. السلام عليڪم. اڄ مون سان گڏ فضيلت بيگم به آئي آهي. منهنجي هيڏانهن هيڏانهن بيٺي آهي هيڏانهن ٿورو رليڪس. ها السلام عليڪم. وعليڪم سلام. ڪير آ؟ شاهه بيگ. ها؟ شاهه بيگ. شاهه بيگ؟ ها. ڪٿي آهي؟ بيگ ۾ ڇا اٿئي اندر؟ ڪجهه نه. اهو بيگ نالو ڇو رکيو اٿن تنهنجو؟ ائين. ائين ڇو رکيو؟ ڪنهن رکيو اٿئي؟ وعليڪم سلام. وا اڇا ايڏو ليٽ پيو اچي منهنجو آواز تو ڏي. ها. ها ٻوڙي آهين ڇوڪرو آهين ڇوڪري آهين؟ ڇوڪرو. ڇوڪرو اڇا ڪهڙا حال اٿئي شاهه بيگ؟ حال ڀلو آ. ڇا پڙهندو آهين ڪهڙي ڪلاس ۾ هوندو آهين؟ سڪس ۾. سڪس ۾ آهين؟ نه سيون ۾. وڏو ڪوڙو آن الا هينئر سڪس چئي وري سيون ٿي ويو. هلو اوائي ٻٽجي ويو کلي کلي هلو اوائي ڏسو ته سهي ڇوڪري کي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ذاڪر اسان سان گڏ آهي ۽ فضيلت بيگم اڄ اسڪرين جي پويان آهي ويري سون پاڻ گهرائينداسين پروگرام ۾ به پر مان ان کي اڄ چيو ته ابا جيڪو آهي سو خوش آهين نه؟ چيائين ها آئون خوش آهيان. خوش هجي خوش هجي. سو ويل محبتون ورهايون ٿا پروگرام ۾ ۽ سلمان گشڪوري اسان سان گڏ آهي تصويرون ڪڍي پيو اسان جون سلمان رند سوري گشڪوري به چوان سلمان رند به اڄ گشڪوري ايڏا اچي ويا آهن پروگرام ۾ ڪال ڪندي ڪندي آئون سڀني کي چوان پيو گشڪوري. وٺون ٿا ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام يا علي مدد بيٺا آهيو ڀائي. ڪلهه تنهنجي ڪري آئون پروگرام ڇڏي هلي ويس. اڙي يار ڇو ائين ڪندو آن يار ڏک نه ڏي پروگرام آسڪري پاڻ بند ڪري موبائل خراب ٿي وئي فون خراب ٿي وئي توهان جي نالو وري منهنجو بدمان واه يار واه. آئون پروگرام ڇڏي هلي ويم ڪلهه تنهنجي ڪري تنهنجي فون کان پوء نه يار ڇا ايڏا ڪير ڇوڙي هڪڙو ته ٻئي ڪنهن کي ڳالهائڻ ئي نه ڏيندو آهي مان هيڏا نه ڳالهايان توکان فوٽو ڪڍرايان ها. ٻيو خير آ؟ نه تون ڪلهه توکان پوء فون ئي ڪم ڇڏي وئي اسان جي ته وري اڄ آيو آهين. سگنل ڪم ئي نٿا ڪرن ڇا ڪيون. ته تون اهڙو گانو ٻڌايو وري حوال اهڙو ڪٽي بال گم ڪري ڇڏيم ڇڪا هنيم هي ڪيم هو ڪيم. بال ايمانداري ويو اڏري لڀيو ئي نه بال نيٽ ڪرڪيٽ بند ڪري وياسين. آئون هليو ويندم اڄ وري. نه نه هاڻي بال ڪڏهن نه نه بال ڪو ڪانء آ بال ڪو معنيٰ جهرڪي آ يا اڏري ويو. ويو بس گم ٿي ويو الائي ڪاٿي ڪري پيو. يار آئون توکي فضيلت بيگم جي حوالي ڪيان ٽي ڏينهن نه الله تون سيٽ ٿي وڃين. الله خوش ڪري الله خوش ڪري مولا پاڪ انهي کي به خوش ڪري توکي به خوش ڪري. اهو ڳالهه تون گانو ٻڌاء. گانو انڊيا جو ٻڌرايان ٿو. ٻڌرائين ٿو ڪمار سانو کي وٺي آيو آهين بلوچستان پنهنجي پاڙي ۾ نه ٻڌرائين ٿو پاڻ ٻڌاء نه ڪني آواز ۾. ها. ادا ڀلي آواز ۾ ٻڌاء ٻڌاء. ها وري سازندا به گهراء. صاحبا او صاحبا او صاحبا. اڳيان چئو مان الله اڳيان به ته چئو. صاحبا ملين گي تم سي بتائين گي ڪي ڪتنا پيار هي همين. زهر جو مون کي آئون پيان الا. بتائين گي ڪي ڪتنا پيار هي همين او صاحبا او صاحبا صاحبا او صاحبا. ها رضا ڀائي. مون ميڊيا ڇڏي اڄ کان مون باء باء ڪيو زندگي ڇڏي شوبز ڇڏيو مون. نه ڀاء ائين نه چئو يار ائين نه چئو. ڳالهه ته ٻڌ ڳالهه ته ٻڌ هو وفقي ۾ ايندو آ ثنا هجن ٿلها هجن سنها هجن موٽا هجن اڄ تنهنجو سوپو موٽو لڳو پيو آ استاد سڀني لاء ڪار هڪ جهڙي آ نه. اڄ ذاڪر سان مليو آهيان نه مان تڏهن آئون موٽو ٿي ويو آهيان. اڄ سوپو هڪڙو پيو آ اڄ ڊبل ڪونه ٿي. ڏي ڏي ڪي ٻيو نه پيو ۽ ڀڄي پيو اي الا. مولا وڌائي ڏي يار الله خوش ڪندي. وڃان بس نڪري دل ٿي چئي آئون هليو وڃان ڪچهري ڪيان فضيلت بيگم. هرمان تي کليم تون جيڪو رحمان وانگر ڳالهائين ٿو ڌڪو هڻيو الائي ڇا نالو هوندي هو ڏاڍو مان کليم ڇوڪري تي کليم ڏاڍي بابا ڏاڍو کلائي رت کي وڌائي ٿو مڙئي وڌاء يعني کلائي ڪجهه مشڪري ڪر ڪنهن سان. هاڻي ضمانت ڪران فون رک فون رک بس هاڻي هل خدا حافظ ڪر. خدا حافظ خدا حافظ خدا حافظ ابا ويو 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 رحمان ويو ڀاء رحمان جي ڪال هڪڙي نه معنيٰ هڪ نه هڪڙو ڇا چونداسين ڪهڙو جملو چونداسين رحمان جي ڪال ائين لڳندي آهي مونکي جيئن نه ڪو هروڀرو جي کيوڻ پئي لڳندي آهي معنيٰ پئي لوڏيندو آهي هروڀرو جي پاڻ گاني طرف هلون خوبصورت گيت آهي پيارو آواز پيارو ادا ٽريڪ کي ضرور انجوائي ڪجو اڄ ڪلهه ڇو ته محبت ڀريا گيت پنهنجي محفل ۾ هلن رهن ٿا ۽ I hope توهان کي ضرور پسند آيو انجوائي ڪيو وڃو. رنگ ڏي چونريا ري رنگ ڏي چونريا رنگ ڏي چونريا ري رنگ ڏي چونريا. لال پيا موري رنگ ڏي چونريا لال پيا موري رنگ ڏي چونريا رنگ ڏي. Welcome جي welcome, خوش آمديد، ڀليڪار ڀليڪار ڀليڪار. ۽ اڄ دوا نه کائي آيو آهي لڳي ٿو مون وارو ڊائريڪٽر، ۽ معني تپيو جيئن بابا غازي تتا پيا آهي اڄ. ها ائين ٿيندو آهي ڇا ڪجي ڇا ڪجي. شاهه صاحب صفا معنيٰ ائين، شاهه صاحب اڄ باهه لڳو پيو آهي. خير ته آهي، ڊائريڪٽر هئا صفا اڄ معنيٰ ائين باهيون پيو ڪڍي. السلام عليڪم. سائين وعليڪم السلام راجا سائين ڪهڙا حال آهن خوش آهيو. ڪهڙو خوش آهيان روز رحمان چانورو انور بلوچ زندگي ۾ ڪهڙي خوشي مختيار رستماڻي. اسان مان ناراضگي آ ڇا. نه نه راز لفٽ ئي ناهي تان اچو ئي ڪونه ٿا وساري ڇڏيو. نه نه انشاء الله اينداسين انشاء الله اينداسين توهان جو پروگرام ٿيندو نه رمضان ۾ رمضان ۾ انشاء الله اينداسين. لائي به ڪونه موڪليئي. لائي بس هاڻي ڏينهن ٻن ۾ موڪليان ٿو. ها لائي ته موڪل يار. نه نه بلڪل موڪليان ٿو لائي سڀاڻي کان انشاء الله توهان ڏي موڪليندس پنهنجو اچي ويندي ڏينهن ٻن ۾ توهان ڏي. پروگرام ۾ ڪڏهن ايندي. جي پروگرام ۾ به ايندس مان انشاء الله ايندس. ڇا لاء. جي جي. ڇا لاء. انشاء الله ايندس انشاء الله. ڇو. هلو. ها ماما ڇو. ها بابا ٻيو سڀ خير لڳو پيو آ توهان خوش آهيو ڪلهه توهان جو پروگرام جيڪو ڏٺوسين پئي پر ڪال ڪون لڳي وري توهان جي جيڪو سو ٽيليفون به خراب ٿي پئي. اهڙو اهڙو رحمان چانوري هنيو ته بال کي هنيائين وري بال گم ٿي ويو مون چيو بابا. مون ڏٺو پئي توهان اٿي ويو هلي. ها هلڻو وڃڻ هل وڃڻو پيو ٻيو ڇا ڪيان آئون ٻڌا. ها نه مون ڏٺو هڪ ته مک پئي تنگ ڪيو. ڏاڍو کليو هوندين پوء ها. هڪ مک به توهان کي گهڙي گهڙي تنگ ڪيو. ها مک وري شاهه ٻه ٽي مک ڇڏيون هيون ٻه ڪلهه خالد شاهه مون چيو ها مريد مرشد ائين نه ڪر بابا. ها ماشاء الله پروگرام توهان جو زبردست پيو هلي ۽ الحمد لله الله توهان کي خوش رکندو. بند ڪيونس ڇا؟ نه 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 بند ڪيئن ڪندو اسان پوء ڪيڏانهن وينداسين. اسان ڏي ايندو ٻيو ڪيڏانهن ويندو توهان. سائين ته اسان ڪيڏانهن وينداسين. ٻيو بابا خير لڳو پيو آهي ڳوٺ ويٺا. الحمد لله سڀ خير لڳو پيو آهي. جهانگارا ۾ ويٺا آهيو. جي جي بلڪل جهانگاري ۾ ويٺا آهيون. مان آيو هوس جمعي ڏينهن ڇنڇر ڏينهن ڪراچي آيو هوس وري شادي اٽينڊ ڪري وري خيرن سان هليو هوس جهانگاري. بيوفا ماڻهو آ بابا بيوفا ماڻهو آ تون ملين نٿو اچين ٿو اسان سان. سائين سائين انشاء الله توهان سان ڪچهري ڪبي انشاء الله. اسان به هاڻي وڃون ٿا سيوهڻ سڀاڻي پوء توسان نه ملداسين. ها هلو انور ڀائي. جي سائين جي سائين. پوئين جمعي تي آئين تون ڀت کائڻ سلمان چئي ٿو پوهو به ڪونه لکرائي ويو. اهو لکرايو هوندو. سلمان سلمان مون سان گڏ هو. نه نه چئي ڪو لکرايائين مون کان پوء ئي ڪو لکرايائين. پوء سائين لکرايو بلڪل اها ڪهڙي ڳالهه آهي. ۽ چئي ٿو وري سلمان رند جي نالي سان 200 رپيا لکرائي ويو. مون ماڻهو مون کي چون پيا تو 200 لکرايا آهن. اڙي ائين ائين ڪونه ڪبو آهي ماما. سلمان گڏ هو سلمان اتي مون سان گڏ ويٺو هو. ها چلو چلو ٻيو خير آ. ٻيو خير آ الحمدلله ننڍڙو شعر ٻڌايون. ٻڌايو سائين ٻڌايو ڪير ته فن فن تڙپي ان کي ڪير سنڀالي ٻڌايو. ڪير سنڀالي ڪڇ يادين هماري ياد رکنا. ها. ڪڇ يادين هماري ياد رکنا ڪڇ باتين هماري ياد رکنا. واه. هم عمر ڀر ساٿ رهين يا نه رهين. ها. هم عمر ڀر ساٿ رهين يا نه رهين جو ساٿ گذارا بس وو پل ياد رکنا. بس ڪيا ڪرين ڪيا ڪرين ڪيا ڪرين. مهربانيون آهن توهان جون الله سائين توهان کي خوش رکندو ۽ اسان جو عبدالغفار سائين آهي اهو اوهان کي سلام پيو ڏي. وعليڪم السلام لاٿئي قرض لاٿئي ڊيڊيڪيٽ ڪري لاٿئي. عبدالغفار عالخاني صاحب توهان کي سلام ڏيندو آهي دادا. پياريائين توکي چانهه يا ڪرايائين ايزي لوڊ تنهنجي موبائل ۾ ورتئيس نالو. نه سائين اهو ڀاء آهي اسان جو. ڀاء آهي چانهه ته گڏ پاپا کارايا هوندئي ڀاء آهي ته. بلڪل بلڪل ان جو ته اسين سڀ ڪجهه کائيندا آهيون. آهي تڏهن ته تڏهن ته ادا عبدالغفار خوش ۽ چاڪ چڱو ڀلو ادا چئي ڇڏيوسين. سائين عبدالغفار خوش آ ڳالهائيندوس توهان. ڇو؟ ها چئي ڳالهايوس. ڏيو سزا اسان. سائين سائين وعليڪم سلام خوش آهيو غفار سائين. سائين خير الله سائين جا احسان توهان ڀائرن جون دعائون توهان ٻڌايو خوش آهيو خير آ طبيعت صحيح آ. سڀ خير تازو خرچ ڪيو اٿئي ٻروچ جي مٿان لڳي ٿو. بس توهان جو پروگرام ته مون کي ائين عاشق ڪري ڇڏيو اٿئي جيڏي مهل ڪيڏي مهل منهنجي ٽي وي ۾ اکيون آهن. سٺو جيڏي مهل تيڏي مهل نه ڪندو ڪر نائين کان يارهين تائين ڪندي ڪر ٽي وي خراب اکيون خراب ٿي ويندئي. انتظار ڪندو آهيان نه ڪيڏي مهل ڀاء جو پروگرام ايندو. ها ڇا ڪندو آهين عبدالغفار ڇا ڪندو آهين ڀاء. مان سعودي رهندو آهيان. اسان ڪهڙو وري بلوچستان ۾ رهندا آهيون اسان به هتي رهندا آهيون. نه مان ته سعودي رهندو آهيان نه. هتي هتي هينئر ته هتي آهين نه. نه هينئر هتي جهانگاري ويٺو آهيان. پوء ڇا معنيٰ گهڻا ڏينهن آيو آهين. مان سائين ٻه مهينا. ٻه مهينا آيو آهين وري واپس ويندي؟ وري واپس ها بس ٻن سالن ۾ ٻه مهينا ايندو آهيان. سعودي جي ڪهڙي شهر ۾؟ جدي ۾. ماشاءالله ماشاءالله چلو گڊ گڊ خوش هجو غفار ڀاء دعائن ۾ ياد رکجو. مهرباني الله سائين تانکي خوش ڪندو الله سائين تانکي خوش ڪندو. مهرباني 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 سائين انور بلوچ اينڊ عبدالغفار فرام جهانگارا ۽ جهانگارا آهي لال سائين جي نگري ۾ قلندر شهباز لال شهباز قلندر جو شهر سيوهڻ کان I think left side تي آهي نه نعيم ليفٽ سائيڊ ليفٽ سائيڊ تو به ان کا رشتيدار هي نه ها. هي ڪامران به بابا هن جو مائٽ اٿئي. توهان سڀ هتي رند اچي ٽي وي تي گڏيا آهيو ڇو؟ هي به رند آهي نه؟ نه هي رند نهين هي، هي ادھر جھانگارا گيا هوا هي. چلو ڀئي ڀليڪار ٿا ڪيون. هي ڪامي بڙا اڇا ڪيمرا مين هي اور وو بيچارا عرفان همارا جو هي وو سست نه هوندا آهن ويچارا. ابا السلام عليڪم شمائلا. وعليڪم السلام ڇا حال آ راجا ڀائي. ڪهڙا حال ڀيڻ ڪهڙا حال ٿي پڇين حڪومت ٺهي ڪون ٿي اسان سورن ۾ اچي ويا آهيون ڪهڙا حال ٿي پڇين. جي. ڪجهه نه ڇا حال اٿئي تنهنجو خوش آ. هلو. هلو آواز اچي ٿو. ها آواز اچي ٿو. ٻيو خوش ويٺي آ ڀيڻ. خير لڳو پيو آ توهان ٻڌايو ڀائو. آئون ڪيئن پيو لڳان خوش لڳان پيو نه پيو لڳان. ها توهان ته خوش لڳو پيا. ڪيترو. جي. ڪيترو خوش پيو لڳان. تمام گهڻو. ڪيئن پيو لڳان. جي هميشه هوندا آهيو. مان اڄ ڪيئن پيو لڳان. اڄ ڏاڍا سٺا لڳو پيا. چلو ويري گڊ ويري گڊ توهان جو ابو خوش آهي توهان ٺيڪ آهيو موسم ڏاڍو ٿڌو ٿي ويو آهي چينج ٿي ويو آهي. موسم ٿڌو نه ٿي آ گرم ٿي آ. نه ڀا اڄ ته سيء آهي هتي ڪراچي ۾ مون کي سيء پيو ٿيو سويل. اڇا هتي ته ايترو ئي مطلب هاڻ ٿڌ ختم ٿي وئي آهي. توهان جو ڳوٺ ڪٿي آهي؟ نه گهوٽڪي واري سائيڊ. گهوٽڪي واري پاسي لنڊ بازار شهر آهي ها نه؟ جي ها گهوٽڪي پوء وري خانپور مهر پوء لنڊ بازار. لنڊ بازار چلو ويري گڊ ادي شمائلا کي ڀلي ڪار ٿا ڪيون خوش هجو آباد هجو دعائن ۾ ياد رکو ڪجهه گانو وانو ٻڌايو ته ڀلي ٻڌايو. ٻڌايان ٿي. ڊيڊيڪيٽ پنهنجي مڙس کي ڪندينء تون لازمي. ها جي اهو ڏسي ٿو مان ٻاهر آن. بس ادي ڇا ڪجي. ڇا نالو آ ڀائوء جو؟ محمد رفيق. اڇا ابو جو نالو به محمد رفيق آهي مڙس جو نالو به محمد رفيق. نه ابو جو نالو آ شربت علي. شربت علي ها شربت علي ها وسري ڳالهه آئون به غزني ٿي ويو آهيان اڄڪلهه ڪجهه سڀ ڪجهه ياد رهي ئي ڪونه ٿو رفيق آهي تنهنجي هسبينڊ جو نالو ادا ابو جو نالو آهي شربت علي. جي. شربت جي ضرورت پوندي آهي گهڻي رمضان ۾. ها. چلو ٻڌائي ڪو گانو ٻڌائي. وه کڙڪي جس سي ديکا ٿا ذرا سا آسمان مين ني جسي سمجها مين ني خود او وسري ويو. بس ادي ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ٺيڪ آ. او وسري ويو گانو او وسري ويو اهو وسري سان وسري وڇڙي ويو وڇڙي ويو اهو گانو به آهي نه هڪڙو ڏک آ اهو سو گانا ڏاڍا ياد هوندا هئا مونکي هاڻي اڄڪلهه منهنجي جيڪا ميموري آهي نه اها ٿوري خراب پئي ٿيندي وڃي معنيٰ ڪجهه شيء ياد ئي نٿي رهي اڄڪلهه تڪليفون ڏک درد مهانگائي پريشاني ۽ ماڻهن کي احساس آهي ڪون سو ڇا ڪجي ماڻهو غزني ٿيندو ماڻهو کان اهي جيڪي ميموري آهي اها وسرندي ويندي. ڪال آهي. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ ٺيڪ آهيو راجا. بسم الله بسم الله بسم الله امڙ خوش آ چاڪ چڱي ڀلي. ها با خوش چاڪ چڱي ڀلي توهان کي به لک بسم الاهيون لک بسم الاهيون. الله سائين توهان کي خوش رکي آباد هجو سدا سلامت هجو. ڪلهه ڏاڍي ڪوشش ڪيم نه مليو ان جو توهان جيڪو ڪالر ٻڌائي ثنا آغا جو مون کي ڏاڍو افسوس ٿيو ان کي مان ياد ڪندي هيم. بلڪل ادي ثنا آغا اسان کان وڇڙي وئي ۽ الله سائين ان کي جنت ۾. ڇا ٿيس مطلب. بس بيمار ٿي پئي هئي ڪوئي ڪڊني شڊني جا پرابلم ٿيو هئس ان جي ڪري. ها چوندي هئي وچ ۾ ته دعا ڪيو مون کي. ها بس الله سائين ان کي جنت ۾ جايون ڏي ۽ ادي مس جيڪا آهي سو ثنا آغا اسان کان وڇڙي وئي. ادي ثنا آغا بلڪل بلڪل. ڏاڍو مزي سان ڳالهائيندي هئي چوندي هئي ادا خوش آهين ني چاڪ چڱو ڀلو ني. ها ان جي مان ڪالون ٻڌندي هيم ڏاڍي مون کي سٺي لڳندي هئي. بس يادون رهجي وينديون آهن اما يادون رهجي وينديون آهن تڏهن توکي چوندو آهين پرچائي وٺ پٽ کي به. ڪنهن کي پرچايان؟ منهنجي ڀاء کي. اڇا مان ان کي پرچايان ايترو معتبر آ جو مان پرچايانس. ايترو منهنجو پٽ آ جا مان هن جو پٽ آهيان. اها ڳالهه به صحيح ڪئي اها ڳالهه اها ڳالهه به صحيح ڪئي اها ڳالهه به صحيح ڪئي الله سائين الله سائين توهان کي وڏي زندگي ڏي وڏي ڄمار ڏي ۽ توهان خوش هجو الله توهان کي به زندگي ڏي خوش رهو آباد رهو اڄ اهو پٽ آيو هو مون وٽ مون کي وٺي ويو هو يو بي ايل بئنڪ وٺي ويو ادي کي چوان پاسپورٽ جمع ڪرڻو هو ۽ هليو آيو هو اڄ مون وٽ ايندو آ هاڻي. منهنجو پڇي پيو. تنهنجو اهي ڏسندو آ جيڪو ڪالون ڪندي آهيان نه پوء ان ڏسندو آ. ها چلو چلو چلو. چوندو آهي ته ويٺي ٿي خواري ڪرين منهنجي. اڙي. چلو چلو الله سائين توهان کي خوش رکي. ٻيو ڇا؟ مون کي يقين ڪيو رات اها منهنجي مائيء جو آواز منهنجي دماغ ۾ گهمي پيو جڏهن مان سمهيم بستر تي مون کي ائين مطلب محسوس پيو ٿئي جيڪو ٿيندو آهي نه وري پوء مون کي ڏاڍو اهو ٿيندو آهي. بلڪل اها حقيقت آهي اها حقيقت آهي اها حقيقت آهي بس الله اڃا ته اسان ڏٺي ڪونه هئي ڏسان ها ته ڪيڏا ڏينهن وري ننڊ ئي نه اچي ها. هو گانو ٻڌو اٿو نه هيء دنيا فاني آ هتي ڪير نه رهڻو آ. باقي رهندئي ڳالهه اها جيڪا هتڙي ڇڏي ويندين. ها اهو ممتاز ان لاشاريء جو آ. ها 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 چلو چلو اهو خوش آهي آهي خوش. منهنجو ڏوهٽو گاڏي هلائيندو آ پوء مان ان سان ويندي آهيان چوندي آهيانس ممتاز جو گانو ته ڪو ٻڌاء ڏک وارو. ها ڏک وارا گانا نه ٻڌندي ڪر ڏک وارا گانن ۾ مزو نه ٿئي. ڪهڙو مطلب مزو ڪيئن مثلاً؟ ڏکن وارا گانا نه ٻڌندي ڪر خوشي وارا گانا ٻڌندي ڪر. بس گانا مان گهٽ ٻڌندي آهيان سچ پڇين ته اڄ ٻچو ڪري ٻڌايائين گانا مان گهٽ ٻڌندي آهيان. ڀلا شو ۾ آئون ڪيئن پيو لڳان اڄ سٺو لڳان پيو نه پيو لڳان. فرسٽ ڪلاس ماشاءالله ڪلهه به ڏاڍو سٺو پيو لڳين سنهو سنهو ڪلهه پيو لڳين اڄ وري ڪنهن لٽن ڪارن ۾ ته ماڻهو سنهو لڳندو آ پر اڄ وري ٿورو ويٽ لڳي ٿو ڪلهه صفا نه پيو لڳئي. اڄ آئون جم ڪونه ويو آهيان نه ان جي ڪري. هاڻي هڪڙي ڏينهن ۾ ڪهڙو فرق پوندو جم سان پئي ٿو ڪلهه معنيٰ هو منهنجو چيٽنگ ڊي هيو مان ڪلهه ڏاڍو کاڌم به ڏاڍو زبردست طريقي سان ۽ ٿوري ڊائيٽ پنهنجي کي ٽوڙي ڇڏيو ڪلهه. نه نه تنهنجو هاڻي ڀلي ڪڏهن ٿو شروع ٿئي پروگرام هو جيڪو گيم شو. ڏسون ڏسون فرسٽ رمضان کان انشاء الله. اگر نه ٿيو نه ته مان پنهنجي پٽ سان توڏي ايندم ملي ويهندم نه ان ۾. بس صحيح آ ائين اچجان ملڻ ائين ئي اچي وڃ نه مان هتي ويٺو آهيان آئون شام جو. ها ها توسان ملڻ مان دل به ان کان حج کان پهريون مان اهو ئي سوچيو آ نه نه ضرور. هن سان مان ضرور ملي ويندم هي به منهنجو ٻچو ئي آ. نه نه ضرور ضرور ملجو ۽ الله سائين توهان کي خوش رکي توهان وري حج تان موٽو ته آئون توهان سان ملڻ ايندس. بلڪل بلڪل welcome اسان جي هائوس ۾ بلڪل مان توکي ايڊريس به ٻڌائيندم. بلڪل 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 بس خوش هجو آباد هجو الله سائين توهان کي خوش رکي دعائن ۾ ياد رکجو ٺيڪ آ. بس الله توکي خوش رکي آباد رکي زندگي ڏي منهنجي ٻچن وانگر ئي تنهنجي سو سال عمر ٿئي آمين يا رب العالمين. قرب قرب امان قرب قرب thank you Mrs Feroz اسان سان گڏ گڏ هئي ادي اسان جي پياري امڙ آهي منهنجي ۽ الله سائين انهن کي صحت ڏي الله سائين انهن کي زندگي ڏي انهن جو ماشاءالله هن دفعي حج ۾ نالو آيو آهي ته حج تي وڃن پيا سو خوش نصيب هوندا آهن اهي ماڻهو جيڪي ان جي در تي ويندا آهن مالڪن جي در تي ويندا آهن اهو اهو پاڻ گهرائيندو آهي سو منهنجي لاء به دعا ڪجو ته مان به حج تي وڃان منهنجو به نالو اچي ۽ چوندا آهن انسان تمام وڏو گنهگار آهي پر الله سائين کان اها ئي دعا هوندي آهي ته الله سائين اسان کي هڪڙي سڌي رستي تي آڻ ۽ توهان به ڪوشش ڪندا ڪيو ته سٺو سوچيندا ڪيو هر ماڻهو جي لاء جيڪڏهن توهان سٺو سوچيندو ته توهان جي زندگي ۾ آٽوميٽڪلي ڏاڍو سٺو ٿيندو. اڄ بيمار ٿي پيو آهي ڪامران لڳي ٿو اوٻاسيون پيو ڏي وري کنگهي پيو ڇا ڪجي ڪيمرا مين اسان جو اڳيان سو خير آ ڪا ڳالهه ڪانهي ڪا گلن جي دنيا آهي گلن جي دنيا ۾ وري ڪڏهن ڪڏهن ٿورا ٿورا ڪنڊا به اسان کي حاصل ٿيندا آهن سو ڪوشش ڪجي ته گلن جي دنيا ۾ گلن جي خوشبوء کان پهريان اهو ضرور سوچجي ته گلن سان گڏ گڏ ڪنڊا به هوندا آهن. سو وٺون ٿا هڪڙي ڪال جي اسلام عليڪم. وعليڪم السلام. بسم الله بسم الله ياسين چانڊيو اچي ويو بابا. ها وا لمبر ڏاڍو ڏکيو لڳو آ. بس اهو لمبر جيڪو آ نه اهو لمبر اهو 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 شاهه جي حوالي آ اسان جي ڊائريڪٽر جي ڏکيو ئي لڳي ٿو پيو هاڻي ڇا ڪجي ٻيو ڪهڙا حال آهن خوش آ چاڪ چڱو ڀلو. الله جا احسان آهن مالڪ جا ڪرم توهان ٻڌايو. سڀ سيٽ اڄ ڪٿي ويلو ٽاريئي. اڄ هيڏانهن پاڙي ۾ لائيٽ خراب هئي هڪڙي جي اها ٺاهڻ ويس انهن کارائي ماني. ها چلو سٺي ڳالهه آ پوء ته تو مان بيزار هوندو اهو سڄو سڪرنڊ. نه نه محبت ٿا ڪن ائين ٿورئي توهان اڃا جيڪو آ هرڀرو جواب ڏيو ويٺا هو. جواب ابا ماني اسان توکي چئي آ تون جڏهن اچي توکي کارايون تون ٿو چئين آئون ايندومانس ڪڏهن ايندين تون ماني کارائڻ. مان ايندس ڪراچي جڏهن به آيس ته توهان جي ماني لازمي کائيندس. خالد شاهه چيو آ ڀئي اسان وٺي وينداسين ياسين کي هيڏانهن سيلاني تي ۽ اتي وڃي زبردست قسم جي ماني کارائينداسين. نه نه مون نياز کي چيو اڄ منهنجو سائين خالد شاهه ۽ راجا کي چيم ماني کاراء سو هن چيو ته واهه نياز کان کائي ڇڏجان اسان جي حصي جي ماني. هل نياز پاڻ پاڻ ويلا ٽاريندو هتي. نه نه اسان جو دوست آ. نه نه نياز منهنجو هي سوشل ورڪر پوء ٿيو آهي اسان جو پراڻو سنگتي آهي. جي جي بلڪل بلڪل. بلڪل بلڪل خوش هجو ياسين ڀاء ايندا آهيو ڏاڍو سٺو لڳندو آهي ڪو گانو وانو ٻڌايو ڪو درد ڀري آواز ۾. ها بلڪل بلڪل ٻڌائيندس ممتاز لاشاري جو سونگ آ. ٻڌاء ٻڌاء ٻڌاء. جي بلڪل ٻڌايان ٿو. چپل ملي چپل. ها ها چمپل ملي پر دوست اڄ وڊيو ڏٺي اها چئي ڪراچي مان تنهنجي لاء وٺي ايندس. يار تون ڪم کي کنيو ويٺو آن معنيٰ اهو هڪڙي دوست نه ٻه ٽن توکي چيو هوندو ڪنهن کان چپل ورتئي ڪنهن کان ڪپڙا ورتئي ڪنهن کان ماني معنيٰ ڇڏڻو ناهي ڪنهن کي. الله جو شڪر آ هاڻ وري ڪڻڪ لهي پئي جيڪو آ ڀٽايون وٺڻ شروع ڪندس. بس ابا ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڳوٺ تي چٽي آن تون ها. نه نه محبت ۾ ڏيندا آهن اصل ۾ سيد سڀ سياست ۾ روزگار سان لڳي ويا نه هاڻ ڏن پريشان هو سيٽ خالي هئي مون سنڀالي آ. ٻڌاء گانو ٻڌاء. ها. ها. هڪ طلب سڄڻ جي آ ٻي تات نه ڪي آهي. آهاهاها. او محبوب کان وڌ پياري ٻي ذات نه ٿي آهي. آها. هڪ طلب سڄڻ جي آ ٻي تات نه ٿي آهي. هو غيرن لئه سخاوت ۾ لک روز پيا لٽجن هي لک روز پيا لٽجن غيرن لئه سخاوت ۾. لک روز پيا لٽجن. پنهنجن لئه ڪڏهن ڀلجي. واھ. خيرات نه ٿي آهي. آهاهاها. محبوب کان وڌ پياري ٻي ذات نه ٿي آهي. هڪ طلب سڄڻ جي آ ٻي تات نه ٿي آهي. واھ واھ سھڻا واھ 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 ڪمال ڪمال واھ واھ مزو ايندو آ يار توسان ڳالهائيندي. بس اسان کي مزو اچي ويو آ هاڻ توهان دوستو پراڻا نياز جا دوستو اسان جا به دوست سائين خالد شاھ مرشد جي دعا آهي. ڀائر او ڀائر تون مون سان ملين ڇو نه آئون سڪرنڊ ۾ ٻه ٽي ڊراما شوٽ ڪري ويو آهيان خالد شاھ جا ئي. مان روبي علي سان ته مليو هوس توهان جي خبر ڪانه هئي. ان کان پهريان پراڻا ڪافي پراڻو ٽائيم روبي علي سان تون جلدي ملين اهو ته واهه جو ڳالهه ٻڌائي. ها بس هت سڪرنڊ ۾ ڊرامو هوس اهو رڪارڊ ڪرڻ آئي هيس ان ۾ مليا هئاسين. بس ابا تون اسان سان نه ملين متان تون چئين متان ڪو انهن کي به ماني کارائڻي پئجي وڃي. نه نه سڪرنڊ اچجو حاضر کوڙ ماني ڪنهن جو در کڙڪائي توهان کي کارائيندس. اسان اهي چڱا آهيون بابا هتي. چلو الله خوش ڪندو. خوش هجو مهرباني ياسين چانڊيو اسان سان گڏ گڏ ڀئي تمام مهرباني ياسين ڀاء مهرباني ياسين چانڊيو فرام سڪرنڊ ڏاڍو سٺو ڪالر آهي منهنجو ۽ ڪال ڪندو آهي سٺو لڳندو آهي ۽ ڪڏهن ڪڏهن ڪجهه اهڙيون ڳالهيون ڪندو آهي جيڪي مزي واريون هونديون آهن سو آهي ڳوٺ تي چٽي پر ڇا ڪيون اسان اسان ان کي ڪونه چونداسين چٽي ڇو ته هاڻي هر ماڻهو چوندو آهي بابا ويلو ٽارڻو جيڪو آهي نه اهو هڪڙو ثواب جو ڪم آهي سو خوبصورت گانو آهي هاڻي پياري گاني طرف ٿا هلون پيارو آواز پيارو انداز ڪاشف آگاڻي جو زندگي بن تنهنجي صنم ساري غم جو صحرا ۽ رڳو واري انجوائي this track. زندگي بن تنهنجي صنم ساري. جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. عشق جي راهه ۾ ويا لٽجي، عشق جي راهه ۾ ويا لٽجي. عشق جي راهه ۾ ويا لٽجي، عشق جي راهه ۾ ويا لٽجي. ڪئي جن پيار ۾ وفاداري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. جيترو پيار آ پرين توسان، جيترو پيار آ پرين توسان. جيترو پيار آ پرين توسان، جيترو پيار آ پرين توسان. اوتري ڪا ڀي شيء نه آ پياري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. زندگي بن تنهنجي صنم ساري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري، غم جو صحرا ۽ رڳو واري. غم جو صحرا ۽ رڳو واري. زندگي امتحان ليتي هي، زندگي امتحان ليتي هي، هو عاشقون ڪي جان، عاشقون ڪي جان، عاشقون ڪي جان ليتي هي، زندگي امتحان ليتي هي. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ويل جي. ڪجهه ڪونه ٿا ڪيون، محبتون ورهايون ٿا، پيار ورهايون ٿا، خوشيون ورهايون ٿا. اوهان جي خوشين سان گڏ گڏ رات جي هن خوبصورت پهر ۾ توهان سڀني کي شامل رکون ٿا. هڪ ڳالهه جڏهن به مان چوندو آهيان اوهان کي ته جڏهن به ڪجي ته ڪجهه اهڙي ڳالهه ڪجي جنهن سان ڪنهن نه ڪنهن کي ٿوري فرحت، ٿورو فائدو ضرور ملي. سو وٺون ٿا هڪڙي ڪال ۽ 02135122964 تي ڪالز هونديون آهن، ميسيج اوهان جا هوندا آهن راجا ميمن جي پيج تي. ٿوري دير کان پوء توهان جا ميسيج به پروگرام ۾ شامل رکان ٿو پر في الحال اسان لائيو ڪالز وٺون پيا ۽ لائيو ڪالز ۾ ڪوشش ڪيون پيا ته ڪجهه اهڙن ماڻهن کي، ڪجهه اهڙن پيارن کي، ڪجهه اهڙن دل وارن کي پاڻ هن محفل ۾ شامل رکون جيڪي هميشه پاڻ کي محبتون ڏيندا آهن ۽ مون کي فون تي فون جيڪي ماڻهو ڪندا آهن مون کي هلو السلام عليڪم ڪيان ڇا ڪيان ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي السلام عليڪم. وعليڪم السلام. ڪير پيو ڳالهائي سائين. ادا عبدالمجيد جوکيو صوبيدار. اري ادا سائين خوش آ. دعا دعا الحمدلله هاري باري آيون توهان وٽ. ها ڪيئن لڳو. توهان کي تمام سٺو لڳو توهان پروگرام سٺو مليو. ها پو. پوء اهو توهان جا جيڪي صوفا سيٽ پيل ٿي ٿيا اها اسان جي هڪڙي يادگيري آ. توهان جي يادگيري آ اها. هيٺ هيٺ ڏٺا پي. ها ها. هاڻي بلو ٿي ويا آهن هاڻي اها اسان جي هڪڙي يادگيري ٿي وئي ته بابا اسان جون منهنجون ننڍڙيون ويون ته پوء صوفا چينج ٿيا. صوفا چينج ٿي ويا ها. ها ٻيو رٻڙي توهان کي کائڻ ۾ مزو ڏنو ڪيئن؟ ها رٻڙي مان ٿوري کاڌي گهڻي نه کاڌي گهڻي نه کاڌي ٿوري کاڌي. اتي هيون ورهائي شاهه صاحب کارائي اٿو نه؟ ها. شاهه صاحب کي کارائي رٻڙي نه؟ شاهه صاحب کڻي ويو سڄي. سڄي کڻي ويو؟ ها سڄي کڻي ويو. ها ٽي موڪلي هڪڙي شاهه صاحب لاء هڪڙي توهان جي لاء هڪڙي توهان جي ٽيم لاء. چلو گڊ آهي گڊ آهي thank you ويري مچ. ٻيو ويلنٽائن ڊي ۾ توهان کي هار موڪليوسون. پوء هاڻي آئون ڇا وڃان ڇا وڃان سڄو حوال حال احوال اهو سڄو سلسلو ٿي ويو مهرباني توهان جي. جي جي. ها ڪو ڪلام شلام ٻڌايو صوبيدار سائين. اهو توهان توهان کي آئون سٺو وٺي ٻڌايان ٿو. ٻڌايو ٻڌايو. بهادر اهو ماڻهو آهي جيڪو پنهنجي ڪاوڙ تي ڪنٽرول ڪري. حسد دوستيء کي ائين ساڙيندو آهي جيئن باهه ڪاٺين کي. واھ. علم علم اهو خزانو آهي جيڪو. جيڪو. هر ڪنهن کي مالا مال ڪري ڇڏي ٿو. سچار ماڻهو هر هنڌ سرخرو هوندو آهي. چلو گڊ. ڪمزور کي هٿ کڻڻ بزدلي آهي. پراڻا ماڻهو آهن نه سائين اهڙي ڳالهيون ڪري ويندا آهن زبردست سر زبردست. قرب. مهرباني. مهرباني سائين مهرباني مهرباني قرب سائين هيو اسان سان گڏ گڏ اريبا جو ڏاڏو آهي اصل ۾ بابا چوندا اٿس اريبا وارن جو ڏاڏو آهي اسان جي محفل ۾ شامل ٿيو سٺو لڳو اوهان جو اچڻ thank you very much جناب سو محبتون پيار خوشيون ورهايون پيا رات جي هن خوبصورت پهر ۾ ٿڌڙي پهر ۾ ڳالهه هميشه مان ڪندو آهيان ته رات جو هي جيڪو پهر هوندو آهي اهو ڏاڍو ڪمال جو هوندو آهي. ۽ جڏهن توهان سٺيون ڳالهيون ٻڌڻ لاء ملنديون آهن ته پوء اڃا باڪمال وقت ٿي ويندو آهي ۽ ان وقت سان گڏ گڏ پاڻ زندگيء کي گاڏي کي اڳتي وڌائيندا رهندا آهيون ۽ مون کي مهرباني ڪري ڪافي دوست ڪير آهي؟ هلو اسلام عليڪم. وعليڪم السلام. بسم الله بسم الله امڙ خوش آهيو چاڪ چڱيون ڀليون. خوش آهيان توهان ڪيئن آهيو ٺيڪ آهيو. مان بلڪل ٺيڪ ٺاڪ توهان جي دعائن سان توهان جي سامهون. خير لڳو پيا سڀ. سڀ سيٽ اي ون فرسٽ ڪلاس ڪيئن پيو لڳي. ها سٺو ٿو گذري بس ويٺا آهيون هتي. ويٺا آهيو هتي. گهر ۾ پنهنجي ۾. ها. ها ها. چلو گڊ آهي گڊ آهي ڇا پڪو آهي ڇا پچايو آهي گهر ۾. اڄ مڇي پچائي سي. اسان کي ڪڏهن برياني پچائي سي. اسان کي مڇي ڪڏهن ٿا کارايو. ڪوفتا پچايا سي. واو اسان کي ڪوفتا ڪڏهن ٿا کارايو مڇي. ضرور توهان کي کارائينداسي. ڪڏهن کارائيندو آئون هي فون ئي ڪٽيان. اسان جا پنهنجا مڇي جا تلاء آهن گهرائيندا آهيون ڳوٺئون پنهنجا آهن ها مڇي پنهنجي آ اسان کي. چلو گڊ آهي گڊ آهي. وٺڻي نه پوندي آ ڪراچيء مان. اڇا پوء اسان کي به مڇي موڪلي ڏيو نه سنڌ ٽي وي تي. اسان به گهر انشاء الله انشاء الله انشاء الله انشاء الله موڪلينداسي گهرائينداسي جڏهن ته پوء توهان کي پڄائينداسي. چلو ٺيڪ آ thank you thank you thank you مهرباني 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 ادي عابده اسان سان گڏ گڏي from defence thank you very much محفل ۾ شامل ٿيڻ جي لاء اوهان جو پيار اوهان جون محبتون اوهان جون خوشيون ۽ اوهان جي خوشين جو احساس ۽ ڪوشش آهي ته خوشين جي احساس ۾ اوهان سڀني کي شامل رکون. ۽ وقت سان گڏ گڏ هلون ۽ وقت جڏهن اسان جو ساٿ ڇڏي ويندو آهي ته پوء ڏاڍا ڏاڍو ماڻهو ڏکيو ٿيندو آهي سو وقت سان گڏ گڏ هلڻ کپي ماڻهو کي وقت جو جنهن قدر نه ڪيو آهي اهو زندگي ۾ فيل ئي رهيو آهي زندگي ۾ زندگي جي ڪنهن به معنيٰ چوندا آهن نه سيشن ۾ زندگي جا ڪافي سيشن هوندا آهن هڪڙو گهر جو هوندو آهي آفيس جو هوندو آهي دوستن جو هوندو آهي مختلف جيڪي هوندا آهن سيشنز هوندا آهن ان پوء ڪنهن نه ڪنهن بلڪه ڪنهن به سيشن ۾ پاس نه ٿيندو آهي جيڪو ماڻهو وقت جو قدر نه ڪندو آهي وقت جو احساس نه ڪندو آهي سو توهان وقت جو قدر ضرور ڪندا ڪيو ۽ وقت جو احساس ضرور ڪندا ڪيو. سو ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ۽ welcome ٿا ڪيون هڪ دفعو ٻيهر اوهان سڀني کي سو thank you very much محفل ۾ شامل ٿيندا آهيو ۽ مون کي ڪافي ماڻهو چوندا آهن نه زندگي ۾ ڪڏهن ڪنهن کي وري نمبر هٿ اچي ويندو آهي ته پوء فون پيو ڪندو آهي سو ڪو نمبر اچي پيو مون کي ڪال ڪري پيو ريسينٽ فون تي ڪنٽينيو هن نمبر تي ڪال ڪندو توهان جي مون سان ڳالهه ٻولهه ٿي سگهندي سو ڇا ڪجي ڪجهه ڪونه ٿا ڪيون محبتون ورهايون ٿا پيار ورهايون ٿا جي السلام وعليڪم. وعليڪم سلام جي ادا. ادي ڪير اهي. ادا مان شاهده ٿي ڳالهايان ڪراچي گلشن اقبال مان. بسم الله ڪهڙا حال اٿئي ادي خوش ۽ چاڪ چڱي ڀلي. خير خير ادا شڪر الحمدالله تون ٻڌاء تون خوش چاڪ چڱو ڀلو. آئون اڄ خوش ناهيان. ڇو ادا. بس آئون خوش ناهيان. هي جيڪي بيمار آهن اهي به توسان ڳالهائن ٿا خوش ٿي. آئون خوش توکي ناهيان. الله حياتي ڏي تون خوش ناهين ڇو. اڄ آئون خوش ناهيان. الله خوش رکندوئي رب سائين. ها آئون ڪڏهن ڪڏهن آئون چوندو آهيان آئون خوش آهيان پوء ماڻهو پڇندا آهن ڇو خوش آهين وري چوندو آهيان آئون خوش ناهيان ته وري چوندا آهن ڇو خوش ناهين ڪهڙي ڳالهه ۾ توهان خوش نه آهيو. نه نه الله خير ڪندو اهڙي ڳالهه ئي ناهي ادا. ٻيو ٻڌاء ڀيڻ خوش آن. خوش ته اسان ناهيون ڀائو. ڇا ٿيو اٿئي. حقيقت ۾ منهنجي دل جي ڌڙڪن وڌي ويندي آهي ڏاڍي. دل جي ڌڙڪن ڇو ٿي وڌي؟ الائي ڇو ادا خبر ناهي. پوء دوائون دوائون کائيندي آهيان ٽڪيون کائيندي آهيان بس. دل ڪنهن سان دل ڪنهن سان لڳائي هوندئي نه. نه ادا الله خير ڪندو پنهنجي مڙس سان آهي. ها ته انهي سان لڳائي هوندئي نه تڏهن ته دل جي ڌڙڪن تيز ٿي وئي اٿئي. ڪنهن سان هوندي به ته هاڻي تسو ٻڌائي سگهندم هتي. ها اها ڳالهه به صحيح ٿي چئين اها ڳالهه به صحيح ٿي چئين اها ڳالهه به صحيح آهي ۽ ماڻهو کي دل جنهن سان لڳائي اهو راز رکي ماڻهو ها دل جنهن سان وڏو ٿي کلين وڏو ٿي کلين دل سان لڳي اٿئي ڳالهه. الله حياتي ڏي ٻچڙن کي آهن انهن سان دل آهي. هاء هاء واه جو سياسي بيان ڏئي وئين واه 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 واه. چلو مهرباني مهرباني ڪجهه ٻڌايو پنهنجي آواز انداز ۾. ٻڌايان؟ ها ٻڌاء. هو ڇنڻ جو نچو، هو ڇنڻ جو نچو، ايڏو ڏين مون کي ڀؤ، مٺا مري ويندو سانء، ڙي جاني مري ويندو سانء. هو ڇنڻ جو نچو، هو ڇنڻ جو نچو، ايڏو ڏين مون کي ڀؤ، مٺا مري ويندو سانء، ڙي جاني مري ويندو سانء. او ننڍي لا جو جوڙ، او ننڍي لا جو جوڙ، ڏئي دل نه مون کان ٽوڙ. جاني مري ويندو سانء، ڙي مٺا مري ويندو سانء. مان آهيان بي وس، مان آهيان بي وس، ڏئي دل نه مون کان کسي، جاني مري ويندو سانء، ڙي مٺا مري ويندو سانء. واه ادا. واه واه مهرباني مهرباني thank you thank you very much ادي شاهده اسان سان گڏ گڏ فرام گلشن ۽ ڇا ڪجي ڇا ڪجي گاني تي هلون پئي هڪڙي خوبصورت گاني طرف هلون ۽ پيارو آواز پيارو انداز ۽ ان پياري انداز کي ضرور توهان پنهنجي زندگي ۾ لاهجو ۽ زندگي جڏهن لاهيندا آهيون ته ڏاڍي ڏکي مرحوم طارق چانڊيو جو خوبصورت آواز ۽ انداز توهان سڀني نظر ٿو ڪيان پيارو آواز پيارو انداز خوبصورت ٽريڪ اوهان سڀني جي نظر انجوائي ڪندا. ڪڍي پنهنجن مان ڏن ڌارن ۾ ڇڏي اڇلي مڙ آزارن ۾ بند پڃري پکي آهيان مڙ مان ڏاڍي ڏکي آهيان جيجلي مان ڏاڍي ڏکي آهيان ڪڍي پنهنجن مان ڏن ڌارن ۾ ڇڏي ڇيلي مڙ آزارن ۾ بند پڃري پکي آهيان مڙ مان ڏاڍي ڏکي آهيان جيجلي مان. ڏاڍي ڏکي آهيان. سس سهري جي به نه مون سان پوي، هي نڻان به مون سان ڪونه ٺهي. سس سهري جي به نه مون سان پوي، هي نڻان به مون سان ڪونه ٺهي. ٻيون پنج پنج ڀيرا ملاڻيون ڪن وو، ڪئي موڪل بند مون هڪ جي اٿن، ڇو جو پئسي وڪي آهيان. مڙ مان ڏاڍي ڏکي آهيان، جيجلي مان ڏاڍي ڏکي آهيان. ٿيون ڏيراڻيون به مون کي ڏڪن، ڏئي ڏير به دڙڪا مون کي اٿن. ٿيون ڏيراڻيون به مون کي ڏڪن، ڏئي ڏير به دڙڪا مون کي اٿن. بي قدرن مان وئي اڙي آهيان وو، وئي سورن ۾ مان سڙي آهيان، سک لاءِ سڪي آهيان. مڙ مان ڏاڍي ڏکي آهيان، جيجلي مان ڏاڍي ڏکي آهيان. ڪڍي پنهنجن مان ڏن ڌارن ۾، ڇڏي اڇيلي امڙ آزارن ۾، بند پڃري پکي آهيان. مڙ مان ڏاڍي ڏکي آهيان، جيجلي مان ڏاڍي ڏکي آهيان. Welcome جي خوش آمديد ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي ڪڏهن ڪڏهن ڪيمرا ها آئون هتي پيو ڳوليان ڪامران کي جي جي ڀليڪار اوهان سڀني سڄڻن کي دل جي گهراين سان پروگرام لائيو وٿ راجا ۾ ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ڏاڍا ميسيج به آهن دوستن جا انهن کي به شامل رکڻو آهي مير خان بلوچ آهي دبئي کان چئي ٿو رولي ويو آ مون کي راهن ۾ ياد ڪندوسانء پوء به دعائن ۾. بيوفائيء جو تاج آ سجايو تو يار مون غريبن جي راهن ۾. موت منهنجي جو انتظار ڪر ساهه منهنجو آهي پساهن ۾. ڪري ياد منهنجون وفائون پيو روئندي جڏهن ڦاسندي پرين دغائن ۾. مرڻ کان بعد مير کي ساريندي هاء ملڻ ايندوسانء پوء خوابن ۾. مير محمد دبئي کان thank you very much sir. Fayaz Mangsi کي سلام ٿا ڪيون ۽ اسين به تنهنجا اکيون به تنهنجيون اکين ۾ سارا خواب به تنهنجا. مهرباني فياض. هڪڙي ڪال آهي جي اسلام عليڪم. مان لائيو اچان ٿو ڪال وعليڪم السلام. ڪير ٿو ڪري ها ڪير آ؟ درگاهه سخي ڄام ڏاتار کان حافظ پرويز علي تيڻو. ڪهڙا حال آهن حافظ خوش آهان چاڪ چڱو ڀلو. الحمدلله راجا ڀاء خوش آهيو پوري ٽيم خوش آهي. بلڪل پوري ٽيم خوش آ مان به خوش آهيان. الله ڪري خوش هجو آباد هجو جيڪي سونهن چينل ڏسي آ اهي به خوش آباد هجن هميشه مسڪرائيندا رهن. لک ٿورا مهربانيون ڇا حال احوال آ ڪيئن پئي زندگي گذري حافظ سائين. جي زندگي تمام بهترين گذري پئي ۽ موسم به اسان وٽ جيڪو آ هاڻي تمام نارمل آهي ۽ وڻندڙ موسم آهي. بهارون اچن پيون. جي جي موسم بهار جو به آغاز ٿي ويو آ. چلو گڊ آهي گڊ آهي ٻيو سڀ خير؟ جي جي الحمدلله منهنجي دل چئي ٿي ڪجهه توهان کي جهونگاريون. ٻڌايو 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 سائين ٻڌايو ٻڌايو ٻڌايو. پر خيال ويٺا جاني هيء دنيا ڇڏي ويندي ڇو دلڙيون رنجائين ٿو تون پاڻ لڏي ويندي ڇو ٻين کي رنجائين ٿو تون پاڻ لڏي ويندي. لڳي منهن ۾ مومن پر رکي من ۾ مدايون ٿو او ڪنڌ ڪڻ اتي کڻندي تون ڏاڍو لڄي ٿيندي ڪر خيال مٺا جاني هيء دنيا ڇڏي ويندي. ڇو دلڙيون رنجائين ٿو تون پاڻ لڏي ويندي. جي راجا مان. واھ سائين واھ واھ سائين واھ ڇو ٻين کي رنجائين ٿو تون پاڻ لڏي ويندي. ها مٺا هن جي ميسيج آ ڇو ته عارضي طور زندگي مختصر آ ۽ اسان ڪوشش ڪيون ته وڌ ۾ وڌ هن زندگي ۾ ڪنهن کي خوشي ڏئي سگهون ڪنهن جي ڪم اچي سگهون اهو ئي اصل سرمايو زندگي جو اهو آ. زندگي ڏاڍي ڏکي آ پيارا. بلڪل الله تعالي اوهان سڀن کي خوش رکي آباد رکي ۽ توهان اسان سڀن کي سٺا عمل ڪرڻ جي توفيق ڏي. مهرباني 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 قرب قرب لک ٿورا thank you ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي زندگي ڏاڍي ڏکي آ پيارا پر هاڻي زندگي سان گڏ هلڻو پوندو ۽ زندگي ۾ ڪافي اهڙا دوست به آهن جن کي پاڻ سان گڏ وٺي هلڻو پوندو سو محبتون پيار خوشيون ۽ خوشيون جي احساس ۾ اوهان سڀني کي شامل پيو رکان ۽ دل ٿي چوي دل ٿي چوي تنهنجي سونهن چورايان آئي هائي هائي دل ٿي چوي تنهنجي سونهن چورايان. السلام عليڪم هلو. هلو السلام عليڪم راجا ڀاء. سائين وعليڪم السلام. ڀاء مان فيض محمد پيو ڳالهايان دادو مان. سائين خوش آهيو فيض محمد سائين. سائين الحمد الله جو شڪر آهي سائين ڪهڙا بس خوش آهيون خوشين جا اسان جا کاتا بند ٿي ويا آهن توهان خوش نه آهيو ته پوء اسان ڪيڏانهن خوش هونداسين. اسان خوش آهيون سائين اسان خوش آهيون. الائي جيڪو ٽي وي ۾ توهان جو لائيو پيو لڳايو چئو پيا اسان خوش نه آهيون الله خوش ڪندو ادا. بس دعا ڪندا ڪيو ڇا ڪندا آهيو. ڀائو مان اليڪٽريشن آهيان ڀائو ٽيڪنيشن آهيان ڀائو. واه واه شو ڏسندا آهيو منهنجو. جي جي ها ڀائو ها الحمد الله. ريگيولر ڏسندا آهيو روز ڏسندا آهيو. ڀائو بس ٽائيم ملندو آهي ته پوء ڏسندا آهيون. جي جي ها ٻيو خير آ ڀائو خوش آهيو ته صحيح آ. سڀ خير سڀ خير الحمدالله دادو استاد بخاري جو شهر منظور سخيراڻي جو شهر ڪجهه جي ٻڌايو جي جي پنهنجي جي آواز دادوء انداز. ۾ آ جادو دادوء ۾ يار منهنجو دادوء ۾ آ دل قابو. هائي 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 ٻڌائي ٻڌائي ڪجهه ٻڌائي. ٻيو خير آ نه ڀائو ڀائو ننڍڙي منهنجي سان توهان ڳالهائجو. ها ننڍڙي سان ڳالهرايو سائين. ها ها پوء اسان کي پڇاڙي اسان کي احمد مغل جو ڪلام ٻڌ گانو ڪلام آئون ٻڌايو ڪونه تنهنجي ٻڌائيندو سڪ آئون ۾ فرمائش ويهي آئون لڪ ۾ پوري روز ڪيان. روئڻ جو عادي ٿي ويو آن. آء تون ڀلي روز رو پر اسان ڪونه ٻڌائيندا آهيون پنهنجي فرمائش تي ٻڌائي. بس ادا هاڻي ڇا ڪيون. ڇا ڪجي ڇا روئي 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 اسان جا اکين جا ڳوڙها ئي سڪي ويا آهن نه راجا رو ڀا. منهنجا راڻا نه رو نه رو روئڻ ۾ ڪجهه ڪونه اٿئي اڳيان وڌ. بس الله کي پار ادا راجا ڀائي ڳالهايو ننڍڙي سان. ها ننڍڙي سان ڳالهراء ڀلي. جي جي ها. اڄ معنيٰ منهنجي موبائل جي جنهن بيٽري ڊائون ڪئي آهي نه ايتريون ڪالون ڪري. هلو راجا ڀائي. ها ڀائي السلام عليڪم. هلو السلام عليڪم ڀائي. وعليڪم السلام. ها عرفي نالا ڇا اٿئي؟ ها. نالو ڇا اٿئي نالو؟ نالو منهنجو نالو فرحان آ راجا ڀائي. تنهنجو نالو فرحان آهي فرحان ڪهڙي ڪلاس ۾ پڙهندو آ؟ فرحان 2 ۾ سائين. 2 ۾ پڙهندو آ؟ جي. چلو ويري گڊ فرحان کي ڀليڪار ٿا ڪيون. ٻيو ٻڌاء فرحان ڪيئن پئي زندگي گذري؟ زندگي صحيح ٿي گذري. ڏکي ته ڪونه ٿي گذري نه؟ نه صحيح ٿي گذري. مزي ۾ گذري ٿي نه؟ ها. صفا؟ ها. چلو ويري گڊ شو ڏسندو آهين تون منهنجو؟ ها ها روز. ڪيئن لڳ سٺو ڪالر ڪير اريبا اريبا جي ڪال ٻڌندو آهين؟ اها ها. ها پوء تون ڪڏهن ايندين منهنجي شو ۾؟ مان اڄ آيو آهيان. تون اڄ آيو آهين اڇا پوء هيڏي ڪڏهن ايندين مون سان گڏ ڪڏهن ويهندين اچي؟ توسان گڏ؟ ها. ايندس. ڇا کڻي ايندين منهنجي لاء دادوء مان؟ آئون به هو آهيان ڏاڍو. دادو مان توهان جي لاء وڏي شيء. آئون وڏو بکيو آهيان آئون چوندو آهيان ڇا کڻي ايندين يا ڇا ڏئي ويندين اهو آهيان نه آئون اهو ڇو چوندو آهيان ماڻهن کي. مڇي. مڇي آڻيندم. مڇي آڻيندي اڇا چلو گڊ گڊ. رڳو ملوو آڻينداسين مشهور آ دادو. هلو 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 خوش هجو ڪو گا ڪو پوئم ته ٻڌائي ڪو پوئم. مونکي منهنجي امڙ ۾ سبق ياد آ ٻڌايان؟ ٻڌائي ٻڌائي سبق ٻڌا. مونکي ڪنهن تي کير پياريو پيار منجهاتي گود ويهاريو ڏسي هر هر مون ڏي نهاريو منهنجي امڙ منهنجي امڙ پنڌ ڪندي جي ڌڪو کاڌم ڪنهن کڻيء تي ڇاتيء لاتم پيار مان جاتي ڀاڪر پاتم منهنجي امڙ منهنجي امڙ موٽ تو ڪئي مون سان آھ ڀلائي تنهن لئه ڪيان شڪر سدائين ڀور نه وسري تنهنجي چڱائي منهنجي امڙ منهنجي امڙ ننڊ ڦٽي مون جڏهن ته پئي ڪنهن کي سمهاريو لولي ڏئي ڇڏي نه مون کي ڪيڏانهن وئي منهنجي امڙ منهنجي امڙ صبح سانجهي سار لڌائين کاڌو پيتو ڪيئن ٿي ڏنائين مون تي پنهنجو ساهه ڇڏيائين منهنجي امڙ منهنجي امڙ وڌي جڏهن آئون وڏو ٿيندس سڪ سويري آئون توکي ڏيندس. ٺيڪ آ صبح جو اسڪول ۾ ٻڌائجان استاد کي وڃي ٺيڪ آ. جي سائين. ٽاٽا جاني ٽاٽا الله حافظ. الله حافظ الله حافظ الله حافظ ننڍڙو پيارو دلبر اسان سان گڏ گڏ هو دادو کان ۽ ٻڌائين مون کي جيڪو آهي سو سبق ٻڌائين پورو سو سٺو سٺي ڳالهه آهي معنيٰ ٻارن کي پڙهڻ کپي ۽ مان اسپيشل چوندو آهيان ته بيسڪ جيڪا آهي نه اسان جي جيڪا سنڌي ٻولي آهي اها سنڌي ٻولي انهن ئي شين مان جيئن ننڍڙو ننڍڙي پورو سبق ٻڌايو هڪڙي بيت نما هيو سبق پر ڏاڍو ڏسو ڪيڏو ان ۾ ميسيج هيو سو پياري ٻولي آهي اسان جي سنڌي ٻولي آهي بيسڪ جيڪو آهي سو اها ضرور ٻارن کي تعليم ۾ ڏيندا ڪيو اڄڪلهه ڏاڍو اسٽڊي مشڪل ٿي وئي آهي منهنجا ٻار ڪڏهن ڪڏهن مون کي کڻي ايندا آهن بڪس مان مون کي ته سمجهه ۾ نٿي اچي توهان جي ڪهڙي اسٽڊي آهي سو خير الله سائين سڀني جا نصيب سٺا ڪري سڀني کي نيڪ صالح ڪري سڀني جي ٻچڙن کي سو منهنجون دعائون توهان سان گڏ گڏ آهن ۽ پروگرام ۾ شامل آهيو توهان ۽ ڪافي ميسيج ڪافي live calls thank you very much اوهان پروگرامن ۾ شامل ٿيندا آهيو سٺو لڳندو آهي سڀني جو سو پروگرام جو وقت هاڻي تيزي سان پنهنجي پڄڻ جي طرف پيو وڃي ۽ ڪوشش ڪيان پيو ته ڪجهه ميسيج دوستن جا شامل رکان مان ۽ فياض مهرباني Amir Mangsi thank you very much Zahid Ali Talpur آهي مون سان گڏ اختر بروهي آهي اختر بروهي لکيو آهي ته تنهنجي اوهان مون کي ڇو پيا ڪالون ڪيو؟ تنهنجي سڪ اسان کي اچي اڄ ورايو، ڏسان تنهنجي صورت پيرن پنڌ ڪرايو. تنهنجا وار ڪارا اندر گهر ڪري ويا، ڪٿان ڀرٿ ڪپڙن تي تو آ ڀرايو. ڪافي سهڻا آهن توسان دل لڳي آ، هاء هاء ڪافي سهڻا آهن توسان دل لڳي آ، مون کي سمجهه پنهنجو نه آهيان پرايو. وڏو سنگدل ۽ پٿر دل به آهيان، مگر تنهنجي آڏو اختر مون هارايو. ڇا ڪجي، ڇا ڪجي، ڇا ڪجي. مهتاب پرهيار مهرباني اوهان کي سلام خوش هجو ٽنڊو محمد خان وارن کي سلام ۽ رستم جمالي کي سلام thank you very much ۽ Asad Chandio کي سلام thank you very much Wafa Chandio کي سلام thank you Hazan Ali Barfat Rais Bilawal Abid Ali Dahri کي سلام هڪڙي ڪال وٺون السلام عليڪم. وعليڪم السلام ادا خوش آهيو. ادي آئون خوش آهيان ڪير پئي ڳالهائي. مان رابعه ڳالهايان ٿي لاڙڪاڻي ۾ ڪهڙي حال ٿي. رابعه ڳالهائين ٿي لاڙڪاڻي مان. جي خوش آهيان. ها آئون خوش آهيان ڇا ڪندي آهين ڀيڻ. مان ٽيچر آهيان اسڪول جي. ٽيچر آهين اسڪول جي ماشاءالله شو ۾ پهريون دفعو آئي آهين. جي جي پهريون دفعي آئي آهيان ٻيو خير آ مان چيو ٽرائي ڪيان گهر وارا ويٺا هيا پروگرام ڏسون پيا. ها. مان چيو نمبر ٽرائي ڪيان ادا ڪل وڏي محنت ڪئي آ نمبر تو واري تي لڳي ئي نه پيو. چلو مهرباني تنهنجي محنت جي لک ٿورا تنهنجي محنت اهو ٿي وئي ڇا ٿي وئي. اهو مان لاڙڪاڻي مان رات جا رابڙا آهيون مان جو مائٽ ڳالهائي پيو تو سان عبدالرحمان چاوڙو آهي نه. اي عبدالرحمان پاڻ ئي آهين نه تون. نه نه مان مائٽياڻي ڳالهايان ٿي. نه تون ڪٿان مائٽياڻي ڳالهائين ٿي وڏو معنيٰ عبدالرحمان وڏو شرارتي آن. يقين ڪري مان ڪنهن کي رک فون ڪٽيس. ڇا ڪجي عبدالرحمان عبدالرحمان چانوري کي هاڻي اسان بلاڪ ڪري ڇڏيوسين پنهنجي نمبر مان. آئون تنهنجي آواز کي سڃاڻان ٿو تنهنجي گهر وارا به ايترو نه سڃاڻيندا هوندا جيترو مان ٿو سڃاڻان. ڇا ڪجي ڇا ڪجي ڇا ڪجي ابا. ڪٿان آيو مائي جي آواز ۾ پيو ڳالهائي عبدالرحمان چانورو. اڇا لاڙڪاڻي ۾ نيا مائٽ اچي ويا ۽ اتان جيڪو آهي سو جيڪو آهي سو خالي يار ڇا ڪجي ڇا ڪجي پروگرام جو وقت وري پنهنجي پڄاڻي تي پهچي چڪو آهي مان وٺندم هاڻي اوهان کان اجازت انشاء الله زندگي قسمت ۽ طبيعت سان ڏنو ته سڀاڻي رات جو وري اوهان سان ٿيندي ملاقات تيسين پنهنجو کوڙ سارو خيال رکجو لو you all good night take care الله ڀائي. سيا موري اموري سيا موري جي موري سيا موري ساس سمايا سيا موري. لائيو وٿ راجا. تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾. وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D.